أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. أما بعد. فقال المصنف رحمه الله تعالى: الفصل الثاني عشر في مانع الزوجية. نىكاھلىنىشقا بولمايدىغان ئەھۋاللاردىن مەلۇم توسالغۇ بولىدۇ دېدۇق. توسالغۇنىڭ ئىچىدە باشقىلارنىڭكى ئايالى بولغانلىق سەۋەبىدىن ئالغىلى بولمايدىغان ئەھۋال دەيدۇ. وأما مانع الزوجية فإنهم اتفقوا على أن الزوجية بين المسلمين مانعة وبين الذميين. بارلىق ئالىملارنىڭ ئىتتىپاقى بىلەن مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىدا ياكى زىممىيلارنىڭ ئوتتۇرىدا نىكاھ بولىدىكەن، يەنى زىممىينىڭ ئايالى مۇسۇلماننىڭ ئايالى بولىدىكەن، بۇ ئايالنى نىكاھلاپ ئالغىلى بولمايدۇ. ياكى زىممىينىڭ ئوتتۇرىدىكى نىكاھ بولسۇن، مۇسۇلماننىڭ ئوتتۇرىدىكى نىكاھ بولسۇن، مۇشۇ ئەر-خوتۇنلۇق مۇناسىۋەت بولىدىكەن، بۇنداق چاغدا بۇ ئايالنى ئېلىشقا بولمايدۇ دېمەكچى. واختلفوا في المسبية على ما تقدم. يەنى ئولجا ئېلىنغان ئايال، مەسىلەن، مۇسۇلمانلار كاپىرلار بىلەن ئۇرۇشۇپ، ئولجا ئېلىنغان ئەھۋالدا نىكاھلاپ ئالسا بولامدۇ، بولمامدۇ دېگەندە، يۇقىرىدا ئۆتكەنكى مەسىلىلەردە جۇمھۇر بىلەن بىر گۇرۇپپا مەلۇم قاراشتىكى ئالىملارنىڭ تالاش-تارتىشى ئۆتۈپ كەتكەن. شۇنىڭغا ئىشارەت قىلىۋاتىدۇ. يۇقىرىدا نېمە دېگەنتى مەسبىيەدە؟ مەسبىيە توغرۇلۇق مۈلكىل يەمىندا يېقىن كېلىشكە بولىدۇ، بولمايدۇ دەپ تالاش-تارتىش. جۇمھۇر بولمايدۇ دېدى. مۇشرىكە بولسا. بىر قىسىم ئالىملار بولاۋېرىدۇ دەپ ئەۋتاس غەزۋىتىدىكى ۋەقەلىكنى دەلىل قىلىپ كۆرسەتتى. واختلفوا أيضا في الأمة إذا بيعت هل يكون بيعها طلاقا. يەنە شۇ مۇناسىۋەتلىك مەسىلىلەردىن دېدەكنى سېتىۋېتىپ قالسا، بۇ دېدەك بىرسىنىڭ ئايالى ئىكەن. يەنى بىر قۇلغا تېگىپتىكەن، مەسىلەن. شۇنداق ئەھۋالدا خوجايىنى ئەشقىلىم سېتىۋېتىپتۇ. سېتىۋەتكەندىن كېيىن بۇنىڭ سېتىلىپ كەتكەنلىكى تالاقنىڭ ئورنىدا تۇرۇپ، بۇرۇنقى ئېرىدىن پۈتۈنلەي ئاجراپ كەتكەن بولامدۇ، بولمامدۇ؟ دېمەك، بۇنداق ئەھۋالدا يەنە قولغا چۈشكەن خوجايىن باشقا بىر قۇلغا ئەپ بەرسە بولامدۇ، بولمامدۇ دېمەكچى. بۇنىڭدىمۇ تالاش-تارتىش بار. فالجمهور على أنه ليس بطلاق. دېمەك، بۇ دېدەكنىڭ سېتىلىشى تالاقنىڭ ئورنىدا تۇرمايدۇ دەپ قاراپتۇ كۆپچىلىك ئالىملار. وقال قوم هو طلاق. بىر گۇرۇپپا ئالىملار تالاقنىڭ ئورنىدا تۇرىدۇ. دېمەك، بۇ ئەردىن، مۇشۇ ئەردە سېتىلىپ كېتىشى بىلەن ئېرىدىن ئاجراپ كەتكەن ھېسابتا. وهو مروي عن ابن عباس وجابر وابن مسعود وأبي بن كعب رضي الله عنهم. وسبب اختلافهم معارضة مفهوم حديث بريرة لعموم قوله تعالى: إلا ما ملكت أيمانكم. يەنى بۇ يەردە تالاش-تارتىشنىڭ سەۋەبى بەرىرەنىڭ ھەدىسىدىن كېلىدىغان ئۇقۇم مۇشۇ ئايەتنىڭ ئومۇمىغا زىت كەلدى. إلا ما ملكت أيمانكم والمحصنات من النساء إلا ما ملكت أيمانكم دېگەن ئايەتتە ئومۇم نېمىسىدە سىلەر ئىگە بولغان ئاياللار دېدى. شۇنداقمۇ؟ ئىگە بولغان ئاياللار دېگەندىكىن سەن قۇلنى، دېدەكنى سېتىۋېلىشىڭ بىلەنلا يېقىن كەلسەڭ بولىدۇ دېگەن بىر نېمە چىقىپتۇ. ئومۇمىيەت. لېكىن بەرىرىنىڭ ھەدىسىدە بەرىرەنى ھەزرىتى ئائىشە سېتىۋالدى. سېتىۋالغاندىن كېيىن ئازاد قىلىۋەتتى. ئازاد قىلىۋەتكەندىن كېيىن بۇنىڭغا رەسۇلۇللا ئىختىيارلىقنى بەردى. بۇرۇنقى ئېرىڭ بىلەن مۇغىسمۇ، مۇغاسمۇ ئېرى بىلەن قالساڭ تۇرۇۋەتسە، بولمىسا سەن ئەركىن بولغاندىن كېيىن ئىختىيارلىقىڭدا دېسە، مەن تەگمەيمەن دەپ تۇرۇپ. ئېرى مۇشۇ مەدىنىنىڭ كوچىلىرىدا ئارقىدا ماڭا مۇشۇ يىغلاپ، بەك ئامراق ئىكەن. ما ھەدىسنىڭ ۋەجلىسىدىلا سېتىلىشى بىلەنلا تالاق بولۇپ كەتمىدى. سېتىلىپ، كېيىن ئازاد قىلىنىپ كەتكەندىن كېيىن ئىختىيارلىق بېرىپتۇ، ئىختىيارلىق بىلەن تاللىدى. دېمەك، إلا ما ملكت أيمانكم نىڭ ئومۇمىغا ما ھەدىستىن ئالىدىغان ئۇقۇم زىت كەپ قالدى. وذلك أن قوله تعالى: إلا ما ملكت أيمانكم يقتضي المسبيات وغيرهن. ئولجا ئارقىلىق قولۇڭلارغا چۈشكەن بولسۇن ياكى سودا-سېتىق ئارقىلىق قولۇڭلارغا چۈشكەن بولسۇن، ھەممىسى ھالال بولىدۇ دېمەكچى ئىدى. ئايەتنىڭ ئومۇمى. ئەمدى بەرىرەگە ئىختىيارلىقنى بەرگەنلىكى، يوجب ألا يكون بيعها طلاقا. ئۇنىڭ سېتىلغانلىقى تالاق ھېسابلانمىغانلىقىنىڭ ئىسپاتى. لأنه لو كان بيعها طلاقا لما خيرها رسول الله صلى الله عليه وسلم بعد العتق. چۈنكى ئۇنىڭ سېتىلغانلىقىنىڭ ئۆزى تالاق بولۇپ كېتىدىغان بولسا، ئۇ سېتىلىپ، كېيىن ئازاد قىلىنغاندىن كېيىن رەسۇلۇللا ئۇنىڭغا، ھە، سىزگە ئىختىيارلىق بار، تاللاڭ دەپ ئىختىيارلىق بەرمىگەن بولاتتى. دېمەك، بۇ جۇمھۇرنىڭ قارىشىمۇ؟ يەنى، البيع لا يكون طلاقا دېگەن قاراش مۇشۇ بەرىرەنىڭ ھەدىسىگە تايانغان. ولكان نفس شراء عائشة رضي الله عنها لها طلاقا من زوجها. دېمەك، رەسۇلۇللا ئاتايىتىن ئۇنىڭ ئىختىيارلىق بېرىپ جۈملىسىمۇ ھەزرىتى ئائىشەنىڭ سېتىۋالغانلىقىنىڭ ئۆزى شۇنىڭ بىلەنلا تالاق بولۇپ كەتسە بولۇپتۇ. ئەمەلىيەتتە ئۇنداق بولمىدى. ئۇنداق بولغاندىكىن بۇ سودا-سېتىق ئارقىلىق، سېتىلىش ئارقىلىق تالاق بولۇپ كېتەلمەيدۇ دېمەكچى. بۇ مۇشۇ جۇمھۇرنىڭ دەلىلى بولۇشى كېرەك بۇ. يەنى والحجة للجمهور، جۇمھۇرنىڭ يەنە بىر دەلىلى دەيدۇ. ما أخرجه ابن أبي شيبة عن أبي سعيد الخدري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم بعث يوم حنين سرية أصابوا حيا من العرب يوم أوطاس فهزموهم وقتلوهم وأصابوا نساء لهن أزواج، وكان ناس من أصحاب رسول الله صلى الله عليه وسلم تأثموا من غشيانهن من أجل أزواجهن. دېمەك، ما ۋەقەلىكتە، شۇ ئەۋتاس ۋەقەلىكىمۇ شۇ ئەمدى. بۇمۇ جۇمھۇرنىڭ دەلىلى ئىكەن. رەسۇلۇللا ھۇنەين غەزۋىتى بولغان چاغلاردا بىر قوشۇن ئەۋەتىپتىكەن. بۇ تائىپقا يېقىن ئورۇن. ئەۋتاس دېگەن شۇ جەڭدە ئەرەبلەردىن بىر ئايماق، يەنى بىر جامائەتنى ئولجا ئاپتۇ بۇلار. ياكى ئاشۇلارغا ھۇجۇم قىلىپ، تېگىشىپتۇ، ئۇرۇشۇپتۇ، يېڭىپتۇ. ئۇ ئاياللىرىنى ئولجا ئاپتۇ. ئالغان ئولجىنىڭ ئىچىدە ئېرى بار ئاياللار بار. وكان ناس من أصحاب رسول الله صلى الله عليه وسلم تأثموا. دېمەك، رەسۇلۇللانىڭ ساھابىلىرىدىن بىر گۇرۇپپا كىشىلەر ئاشۇ ئاياللارنىڭ ئېرى بار بولغاچقا، ئۇ ئاياللارغا يېقىن كېلىشتىن، ئۇ دېدىكى بولدى ئەمدى. دېدىكى بولغاندىن كېيىن، دېدىكى خوجايىن دېدەك مۇناسىۋەت بىلەن يېقىن كېلىشتىن ھەرەج تارتىپ قالدى. قانداق بولار، گۇناھ بولارمۇ؟ تەئەسسەمۇ دېگىنى گۇناھ بولىدۇ دەپ قالغاندەك ئەندىشىدە. گۇناھ بولۇپ قېلىشىدىن ئەندىشە قىلدى دەيدۇ. غىشيان دېگەن جىما قىلىش. بۇ بىر كىنايە ئەمدى. قاپلىدى دېگەن بولدىغۇ. دېمەك، بۇ جىما. فغشيهم من اليم ما غشيهم. فأنزل الله عز وجل والمحصنات من النساء إلا ما ملكت أيمانكم. مۇشۇ چاغدا ئاندىن ئاللا تائالا مۇشۇ ئايەتنى نازىل قىلدى. إلا ما ملكت أيمانكم دېگىنى، ئولجا ئالغان ئاياللارنىڭ ئېرى بولسىمۇ، سىلەر ئىگىلىكىڭلارغا كىرگەندىكىن، مۈلكۈڭلارغا كىرگەندىكىن، قالساڭلار بولىدۇ، يېقىن كەلسەڭلار بولىدۇ دېگەن. چۈنكى مۇھسانات مىنەن نىسا دېگەن ئېرى بار ئاياللار دېگەن بولىدۇ. مۇھسانات. ئىھساننىڭ مەنىسى ئېرى بارلىقنى بىلدۈرىدۇ. ئىپپەتلىك دېگەننى بىلدۈرىدۇ. ھۆر دېگەننى بىلدۈرىدۇ. بۇ يەردە مۇھسانات مىنەن نىسا دېگەن ئېرى بار ئاياللارمۇ سىزگە ھارام قىلىندى. حرمت عليكم أمهاتكم دېگەن ئايەتنىڭ ئايىغىدا يەنە ئېرى بار ئاياللارمۇ ھارام قىلىندى دېدى. لېكىن قولۇڭلارغا ئولجا شەكلىدە چۈشكەن بولسا، مەيلى دېدى. إلا ما ملكت أيمانكم دېدى. ئۇنداقتىن كېيىن ئېرى بار ئاياللارنىڭ ئىچىدىن سىز ئولجا ئالغىنىڭلار يەنە ھالال دېگەن بولدى. وهذه المسألة هي أليق بكتاب الطلاق. بىز بەھس قىلىۋاتقان مۇشۇ مەسىلە تالاق بابىغا ئەڭ مۇناسىپ كېلىپتۇ. شۇ يەردە بەھس قىلىشقا مۇناسىپتى. لېكىن ئەمدى بۇ يەردىن ئازراق چېتىشلىق بولغانلىقتىن بۇ يەردە بەھس قىلىپ قالدۇق. مۇشۇنىڭ بىلەن ما مەسىلە تۈگەپتۇ. يەنى جۇمھۇر بىلەن ھازىر بىر گۇرۇپپا ئالىملار. لېكىن شۇ جۇمھۇرنىڭ شۇ كۈچلۈك. ئەمدى ئومۇمىي قارىغاندا ما بەرىرەنىڭ ھەدىسى سەھىھ بۇخارىي، مۇسلىمدا رىۋايەت قىلغان ئېنىق ھەدىس. فهذه هي جملة الأشياء المصححة للأنكحة في الإسلام. ۋە يۇقىرىقىلار، مەسىلەن، مۇنداق، مۇنداق، مۇنداق توسالغۇلار بولمىسا، ئاندىن نىكاھ قىلساڭ جايىدا بولىدۇ، دەپ نىكاھنى زادى توغرا قىلىپ چىقىرىدىغان نەرسىلەر مۇشۇلار دېدى. مۇشۇ توسالغۇلار بولمىسا، نىكاھ توغرا بولىدۇ دەيدىغان مەسىلىلەر. لېكىن بۇ ئەمدى مۇشۇ ئىسلامىيەت كەلگەندىن كېيىن بۇ مۇنداق بولىدۇ. ئەمدى ئىسلامىيەت كەلگەندىن كېيىن ئەمەس، ئىسلامىيەت كېلىشتىن ئىلگىرىكى نىكاھلارغا چېتىشلىقنى بۇنىڭغا ئايرىم گەپ قىلساق بولىدۇ. وهي كما قلنا راجعة إلى ثلاثة أجناس. دېمەك، ئىسلامىيەت كەلگەندىن كېيىن نىكاھ جائىز بولۇش ئۈچۈن يۇقىرىقىدەك ئاشۇنداق شەرتلەر، ئاشۇنداق سۈپەتلەر تېپىلىشى كېرەك دەيدۇ. بۇ مەسىلىلەرنىڭ ھەممىسى ئۈچ تۈرلۈك نەرسىگە بېرىپ تاقىلىدۇ. بىرىنچىسى سىفەتۇل ئاقىد. يەنى مۇشۇ نىكاھ قىلغۇچى يا قىلىنغۇچى ئىككى تەرەپنىڭ، ھە؟ ئىككىلەيلەن ئەمدى ئاقىد بولىدۇ. ياكى ئەر، مەسىلەن. بۇنىڭ سۈپىتى قانداق دەيدۇ؟ قانداق شەكىلدە ئادەم بولۇش كېرەك؟ ئاندىن ئۇ ئالماقچى بولغان ئايالمۇ قانداق سۈپەتتىكى ئايال بولۇشى كېرەك دېدۇق. ۋە سىفەتۇل ئەقد. يەنى بۇ نىكاھ قانداق شەكىلدە بولۇشى كېرەك؟ نىكاھنىڭ ئۆزىنىڭ شەرتلىرى، ئىجاب ۋەل قەبۇل، ۋەلىي شەرتمۇ ئۇ بۇ دېگەندەك گەپلەر. ۋە سىفەتۇش شۇرۇتى فىل ئەقد. يەنە مۇشۇ نىكاھدىكى شەرتلەرنىڭ سۈپىتى قانداق بولىدۇ؟ مەسىلەن، شاھىتنى شەرت دېدۇق، مەسىلەن، ۋەلىي شەرت دېدۇق دېگەندەك. مەھرىنى. ۋە مۇشۇ ئۈچ نەرسىگە بېرىپ تاقالدى دەيدۇ. وأما الأنكحة التي انعقدت قبل الإسلام ثم طرأ عليها الإسلام. ئەمدى ئىسلامىيەت كېلىشتىن ئىلگىرى بولاپ بولغان نىكاھلار بار. يەنى مۇشرىكلارنىڭ، جاھىلىيەت دەۋرىدىكى كىشىلەرنىڭ نىكاھلىرى. بۇ نىكاھ بولاپ بولغاندىن كېيىن، بۇ ئەر-خوتۇن ھالەتتىكى چاغدا ئىسلامىيەت كەپ قالدى. طرأ دېگەن ئەمدى ئاچچىق كەپ قالدى. فإنهم اتفقوا على أن الإسلام إذا كان منهما معا، أعني من الزوج والزوجة، وقد كان عقد النكاح على من يصح ابتداء العقد عليها في الإسلام. ئەمدى بارلىق ئالىملارنىڭ ئىتتىپاقىدا، ئەگەر ئىسلامىيەت كېلىشتىن ئىلگىرى جاھىلىيەتتە نىكاھ قىلىپ بولغانلار، ئىسلامىيەت كەلگەندىن كېيىن بولغاچ تەڭ مۇسۇلمان بولاپتۇ. بىرلا ئىككىيلەن تەڭ مۇسۇلمان، ئەر-خوتۇن بىرلا مۇسۇلمان بولغان بولسا، ئاندىن بۇنىڭ نىكاھى يەنە ئىسلامىيەتتە زادى مۇنداق مۇشۇ ئىككى تەرەپ نىكاھ قىلسا بولىدۇ دەيدىغانلا بولسا، مەسىلەن، بىرسى سىڭلىسىنى نىكاھلاپ ئېلىۋالغان بولسا، ئۇلار ئىككىيلەن تەڭ مۇسۇلمان بولسىمۇ، بۇ نىكاھىڭىز ھېساب دېمەيمىز. چۈنكى ئىسلام ئۆلچەمگە چۈشۈرىمىز بۇ چاغ. ياكى باشقىسىنىڭ بىر ئايالىنى نىكاھلاپ ئېلىۋالغان بولسا، بۇ چاغ يەنە بولمايدۇ دەيمىز. ياكى ئىككى ئاچا-سىڭىلنى بىرلا ئېلىۋالغان بولسا، كۆپ خوتۇنلۇق تۈزۈم بويىچە، ئۇنى بولمايدۇ دەيمىز. ئەمما نورمال ئەمدى، مۇشۇ ئىسلامىيەتتىمۇ توغرا دەپ قارىلىدىغان ھالەتتە نىكاھ قىلغان بولسا، بۇرۇن، يەنى ھارام بولۇپ كەتمەيدىغان ئايالنى ئالغان بولسا ئۆزىگە، ئاچا بولىدىغان ئايالنى ئالغان بولسا، ئىككىيلەن تەڭ مۇسۇلمان بولغان بولسا، أن الإسلام يصحح ذلك. ئىككىيلەن تەڭ مۇسۇلمان بولغاندىكىن، بۇنىڭ نىكاھى ھېساب قىلىدۇ. ئاي، نىكاھ ھېساب. چۈنكى جاھىلىيەتتە ئۆزى مەھرەم بولىدىغان ئايالنى ئېلىۋالىدىغان ئىشلار بار. ياكى جەمئ قىلىش سۈپىتىدە ئىككى ئاچا-سىڭىلنى يا ئاچىسى ھەممىسىنى ئېلىۋالىدىغان ئىشلار بار. ياكى دادىسىنىڭكى ئېلىپ قويۇپ بەرگەن خوتۇنىنى ئالىدىغان ئىش بار. ئۇنى ئىسلامىيەت كەلگەندىن كېيىن ئانى ئېتىراپ قىلمايمىز. لېكىن ئىسلامىيەت ئېتىراپ قىلىدىغان ھالەتتە بولغان نىكاھلا بولسا، ئىككىيلەن تەڭ مۇسۇلمان بولغاندىن كېيىن، ھە، سىز ئەر-خوتۇن دەپ قانۇنلۇق ھېسابلايمىز. ئۇنىڭ ئۈستىگە بۇرۇنقى شۇ جاھىلىيەتتە ئەر-خوتۇن بولغانلار نۇرغۇن كىشىلەر مۇسۇلمان بولدىغۇ. مۇسۇلمان بولغاندىن كېيىن ئىسلامىيەت ئۇلاردىن، يا رەسۇلۇللا مەسىلەن ئۇلاردىن نىكاھىڭنى يېڭىلاڭلار دەپ تەلەپ قىلدىمۇ؟ ئۇنداق ئىش يوق. ھەممىسى شۇ بۇرۇنقى نىكاھلار ئەر-خوتۇن كېتىۋەردى. بۇ ئاشۇنى ئېتىراپ قىلغانلىقىنىڭ ئىسپاتى. واختلفوا في موضعين. يەنى مۇشۇ مۇناسىۋەت ئىككى ئورۇندا ئىختىلاپلىشىپ قالدى. أحدهما إذا انعقد النكاح على أكثر من أربع أو على من لا يجوز الجمع بينهما في الإسلام. يەنى مۇشۇ مۇناسىۋەتلىك تالاش-تارتىش بولۇپ قالغان مەسىلىنىڭ بىرسى، جاھىلىيەت دەۋرىدە بۇ تۆتتىن ئارتۇق ئېلىۋاپتىكەن. ياكى جەملىسە بولمايدىغان ئىككىيلەننى جەملەپ ئاپتىكەن. ئاچا-سىڭىلنى، مەسىلەن، ئاچىسى بىلەن ھەممىسىنى جەملەپ ئېلىۋاپتۇ. مۇنداق ئەھۋالدا قانداق قىلىمىز؟ ئىككىنچىسى، إذا أسلم أحدهما قبل الآخر. ئەر-خوتۇننىڭ بىرى بۇرۇنراق مۇسۇلمان بولۇپ، يەنە بىرى كېيىنرەك مۇسۇلمان بولسا، بۇ چاغدا بۇنىڭ ئوتتۇرىدىكى نىكاھنى ھېساب قىلامدۇق، قىلمامدۇق دېگەن. بىرىنچى مەسىلىگە كەلسەك، وهي إذا أسلم الكافر وعنده أكثر من أربع نسوة أو أسلم وعنده أختان، فإن مالكا قال: يختار منهن أربعا ومن الأختين واحدة. ئىمام مالىك جاھىلىيەت تۆتتىن ئارتۇق ئايالنى ئالغانلار ئايالى بىلەن بىللە مۇسۇلمان بولۇپ كەتكەن بولسا، ئاشۇ جىق ئاياللىرىدىن تۆتنىلا تاللاپ ئەپ قىلىپ، قالغىنىنى قويۇپ بېرىش كېرەك. ئەگەر ئاچا-سىڭىل ئالغان بولسا، بىرسىنى ئەپ قىلىپ، يەنە بىرسىنى قويۇۋېتىش كېرەك دېدى. وبه قال الشافعي وأحمد وداود. دېمەك، مۇشۇ جۇمھۇرنىڭ قارىشى ئىكەن بۇ. يەنى بۇلار خالىغىنىنى تاللاپ ئەپ قالىدۇ دېمەكچى. ئىلگىرى كېيىن بولۇشىدىن قەتئىينەزەر، بۇنىڭ نىكاھىنى خالىغىنىنى ئۆزى ياخشى كۆرگىنىنى ئەپ قىلىپ، قالغىنىنى يولغا سېلىپ قويىدۇ. وقال أبو حنيفة والثوري وابن أبي ليلى: يختار الأوائل منهن في العقد. ئىمام ئەبۇ ھەنىفە خۇددى ئىسلامىيەتكە ئوخشاش تۆتكە سان توشقۇچە بۇرۇنقىسى قانۇنلۇق دېدى. ئۇندىن كېيىنكىسى بۇ قانۇنسىز. ئۇنداق بولغاندىكىن بىز باشتىكى قانۇنلۇقىنى ھېساب قىلىمىز. خۇددى ھازىر ئىسلامىيەت كەلگەندىن كېيىن تۆت ئايال باردىن بەشىنچىسىنى ئالسا، بەشىنچىسىنىڭ نېمىسى ھېساب ئەمەس. ئۇنىڭ ئىچىدىن بۇرۇنقىنى قويۇۋېتىپ، مانى ھېساب قىلسا دېمەيمىز. ئۇنداق بولغاندىكىن ئاشۇنىڭغا ئوخشاش قىياس قىپتۇ. ئىسلامىيەتتىن ئىلگىرىكىنى ئىسلامىيەتتىن كېيىنكى قىياس. فإن تزوجهن في عقد واحد فرق بينه وبينهن. ئەگەر ئاشۇ ئالتە يا يەتتە يا 10 ئايالنى بىر نىكاھ بىلەنلا ئالغان بولسا، تەڭ ئالغان بولسا، ئىلگىرى كېيىنلىكى مەلۇم بولمىغان بولسا، بۇ چاغدا بۇلارنىڭ ھەممىنى نىكاھدىن ئاجرىتىۋېتىمىز دەيدۇ. چۈنكى بىرسى بىرسىدىن ئەۋلا ئەمەس. ھەممىسى تەڭ بولغان. ئاجرىتىۋەتكەندىن كېيىن ئاندىن ئۇندىن خالىغىنىنى ئېلىۋالسا بولىدۇ. تۆت تەرەپ. وقال ابن الماجشون من أصحاب مالك. ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىدىن ئابدۇلمەلىك ئىبن ماجشۇن دېدى: إذا أسلم وعنده أختان. يەنى ما ئىككىنچى مەسىلىگە مۇناسىۋەتلىك ئىكەن بۇ. تۆت ئايال بولۇپ قالسا، خالىغىنىنى تاللايدىكەن. ئىككى بولۇپ قالسا، ئۇنىڭدىن خالىغىنىنى تاللايدىكەن ئىمام مالىك. يەنى شاگىرتى، إذا أسلم وعنده أختان فارقهما جميعا. ئاچا-سىڭىلنى ئالغان ھالەتتە ھەممىسى مۇسۇلمان بولسا، ئۇنى ھەممىنى قويۇپ بېرىدۇ دەيدۇ. ئاندىن يېڭى باشلاردىن خالىغىنىنى ئالىدۇ. ولم يقل بذلك أحد من أصحاب مالك. ئىمام مالىكنىڭ باشقا شاگىرتلىرى بۇنداق قاراشنى دەپ باقمىغان. ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىدىن پەقەت مۇشۇ ئىبن ماجشۇنلا شۇ مۇشۇ قاراشنى ئالدى. وسبب اختلافهم معارضة القياس للأثر. بۇ يەردە تالاش-تارتىشنىڭ سەۋەبى قىياس بىلەن ئەسەر زىت كېلىپ قالدى. بۇنىڭ بايانى مۇنداق. أنه ورد في ذلك أثران. مۇشۇ مەسىلە ئۈستىدە ئىككى ئەسەر كەلدى. بىرسى ئىمام مالىك مۇرسەل ھالەتتە رىۋايەت قىلغان ئەسەر. أن غيلان بن سلمة الثقفي أسلم وعنده عشر نسوة أسلمن معه. 10 خوتۇنى باركەن، 10 خوتۇنى بىلەن تەڭ مۇسۇلمان بولۇپتۇ. فأمره رسول الله صلى الله عليه وسلم أن يختار منهن أربعا. يەنى رەسۇلۇللا تۆتنى تاللىۋال دەپتۇ. تۆتنى تاللىۋېلىپ، ئالتىنى قويۇپ بەر دېمەكچى ئىكەن. بۇ ھازىر مۇشۇ جۇمھۇرنىڭ دەلىلى بولالايدۇ. دېمەك، ما ئەسەر دېگەن سۆزنى ھازىر مۇشۇ ھەدىسكە ئىشلىتىدۇ ما كىتابتا. مۇشۇ كىتابنىڭ ئىستىلاھى ئەسەر دېگەننى رەسۇلۇللاھنىڭ ھەدىسلىرىگە ئىشلىتىدۇ. شۇڭا يۇقىرىقىسى ھەدىس بولسىمۇ ئەسەر دېدى. يەنى ئۇنىڭ ھەدىس دېدى. الحديث الثاني حديث قيس بن الحارث أنه أسلم على الأختين. بۇ قەيس ئىبن ھارىس ئىككى ئاچا سىڭىلنى نىكاھقا ئالغان ھالەتتە مۇسۇلمان بولغان دەيدۇ. ئەمەلىيەتتە بۇ قەيس ئىبن ھارىس ئەمەس، باشقا پەيرۇز دەيلىمى دېگەنكەن. بۇ قەيس ئىبن ھارىسنىڭكى سەككىز ئايالى بار ھالىتىدە مۇسۇلمان بولۇپتىكەن. شۇڭا بۇ ئىسىم ئالماشتۇرۇپ قويغاندەك بىر ئەھۋال بار. بەلكى قىسقىلىغان كىتابنىڭ ئاستىدىكى تەھقىقتە بايقاپ قويغان. دېمەك، مۇشۇ پەيرۇز دەيلىمى دەيدۇ ھازىر ئەمدى. ئاچا سىڭىلنى ئالغان ھالەتتە مۇسۇلمان بولۇپتىكەن. رەسۇلۇللا ئۇنىڭغا اختر أيتهما شئت دەپتۇ. ئىككىسىنىڭ خالىغىنىڭنى تاللىۋېلىپ، يەنە بىرنى قويۇۋەت دەپتۇ. دېمەك، مۇشۇ ئىككى ھەدىس ھازىر جۇمھۇرنىڭ دەلىلى بولدى. وأما القياس المخالف لهذا الأثر فتشبيه العقد على الأواخر قبل الإسلام بالعقد عليهن بعد الإسلام. ئىسلامىيەتتىن ئىلگىرى نىكاھ قىلغان ئاياللارنى ئىسلامىيەتتىن كېيىن نىكاھ قىلغان ئاياللارغا قىياس قىلىدۇ. ئوخشىتىدۇ. ئىسلامىيەتتىن كېيىنمۇ، يەنى مۇسۇلمان ھالەتتە، مەسىلەن، بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش، ئالتە دەپ بىر-بىرلەپ ئالتە، يەتتىگە قەدەر ئالغان بولسا، ئىلگىرى ئالغان تۆتنىڭ ھېساب، كېيىنكىنىڭ قانۇنسىز تۆت. بىكارتى. جاھىلىيەتتىمۇ شۇنداق. بۇرۇن ئالغىنى قانۇنلۇق، كېيىن ئالغىنى قانۇنسىز بولىدۇ دېمەكچى ئىكەن. يعني أنه كما أن العقد عليهن فاسد في الإسلام كذلك قبل الإسلام. بۇ ئىسلامىيەتتە بۇ نىكاھ ھېسابقا ئېلىنمىغاندىكىن، كېيىن قىلغان نىكاھلار، بەشىنچى، ئالتىنچى، يەتتىنچىسى. ياكى ئاچا سىڭىل ئالغان بولسا، بىرىنچىسى ھېساب، كېيىنكىسى ھېساب بولمىغاندەك، جاھىلىيەتتىمۇ شۇنداق ئوخشاش مۇئامىلە قىلىمىز. بۇ ئەبۇ ھەنىپە رەھمەتۇللا ئەلەيھىنىڭ قارىشى، قىياسى. وفيه ضعف دېگەن بۇ قىياستا ئاجىزلىق بار. ما ھازىر نېمە؟ مۇئەللىپنىڭ تەرجىھى. مۇئەللىپ ھازىر جۇمھۇرنىڭ قارىشىنى تەرجىھ قىلىۋاتىدۇ. ما قىياس ئاجىز بولغاندىكىن، ھەم ئاۋۇ ئىككى ھەدىس بولغاندىكىن، ئالاھىدە كۈچلۈك تۇرىدۇ. نېمە ئۈچۈن ئاجىز دېسە، قىياس مع الفارق، يا قىياس في مقابل النص دەيمىز. دېمەك، مۇشۇ مەسىلىدە جۇمھۇرنىڭ قارىشى خېلى بەك كۈچلۈك، ئىككى ھەدىسكە تاياندى. بۇنىڭ ئۈستىگە ئەمدى ئۇلار ياخشى كۆرىدىغىنىنى ئەپ قىلىپ، تام قويۇۋەتسە بولدى. پۇرسەت بولغاندىكىن. وأما إذا أسلم أحدهما قبل الآخر. ما ئىككىنچى مەسىلە. ئەر خوتۇن ئىلگىرى كېيىن مۇسۇلمان بولاپتۇ. وهي المسألة الثانية. مانا مۇشۇ ئىككىنچى مەسىلە. ثم أسلم الآخر. يەنى بىرى مۇسۇلمان بولاپ، كېيىن ئاندىن بىرى مۇسۇلمان بولاپتۇ. بەلكى 10-15 كۈن ئۆتكەندۇ، بىر ئاي ئۆتكەندۇ ئارىلىقتا. يا بىرەر ئىككى سائەت ئۆتكەندۇ، ئىلگىرى كېيىنلىك بولدى. فإنهم اختلفوا في ذلك. فقال مالك وأبو حنيفة والشافعي وإمام أحمد مۇنداقلار، إنه إذا أسلمت المرأة قبله فإنه إن أسلم في عدتها كان أحق بها. مۇشۇ جۇمھۇر، تۆتىنچى مەزھەپتە ئىمام ئەھمەد بار. إذا أسلمت المرأة قبله. ئايال ئەردىن بۇرۇن مۇسۇلمان بولاپتۇ. ئەمدى بۇ قاراپ باقىمىز دېدى. ئىددەت توشقۇچە ساقلاپ تۇرغان. ئىددىتى ئىچىدە بۇ ئېرى مۇسۇلمان بولسا، ئاشۇ ئايال ئەرنىڭ ئايالى بولىدۇ. ئەگەر ئىددەت توشقاندىن كېيىن ئۇ مۇسۇلمان بولمىسا، بولدى، ئايرىۋېتىمىز دەيدۇ. وإن أسلم هو وهي كتابية فنكاحها ثابت لما ورد في ذلك من حديث صفوان بن أمية. ئەمدى مانا ئەر كىشىنىڭ گېپى. ئەگەر ئەر كىشى بۇرۇن مۇسۇلمان بولا، بۇ ئايال لېكىن ئەھلى كىتابكەن. ئەمدى مۇسۇلمان نورمال ھالەتتە ئىسلامىيەتكە كەلگەندىن كېيىنمۇ ئەھلى كىتابنى ئالالايتتى. ئالغاندىن كېيىن بۇ يەنە بىر چاتاق مەسىلە ئەمەس. شۇ يەنە نورمال قائىدىگە چۈشكەن بولىدۇ. فنكاحها ثابت. دېمەك، بۇ ئايال ئۆزىنىڭ ئايالى بولاۋېرىدۇ، نىكاھ بار بولىدۇ دەيدۇ. لما ورد في ذلك من حديث صفوان بن أمية. سەفۋان ئىبن ئۇمەييەنىڭ ھەدىسىدە مۇشۇ بويىچە كەلگەن. وذلك أن زوجه عاتكة ابنة الوليد بن المغيرة أسلمت قبله. بۇ ئېرىدىن ئىلگىرى مۇسۇلمان بولاپتۇ. ثم أسلم هو. كېيىن ئاندىن سەفۋان ئىبن ئۇمەييە مۇسۇلمان بولاپتۇ. بولغاندىكىن رەسۇلۇللا بۇنىڭ نىكاھى ھېساب دەپ نېمە قىپتۇ. وقالوا وكان بين إسلام صفوان وبين إسلام امرأته نحو من شهر. بىر ئايغا يېقىن ۋاقىت ئۆتكەن دەپتۇ. ئالىملار ياكى شۇ ئەھۋالنى رىۋايەت قىلغانلار مۇشۇنى دەپتۇ. دېمەك، بۇ ئايال كىشى ئېرىدىن بۇرۇن مۇسۇلمان بولسا، ئىددەت ئىچىدە، كېيىن ئېرى مۇسۇلمان بولسا، شۇ ئەر خوتۇن ئىككىيلەن، يەنى ئەر خوتۇن بولاۋېرىدۇ دېگەننىڭ دەلىلى ھازىر مۇشۇ جۇمھۇرنىڭكى. قال ابن شهاب: ولم يبلغنا أن امرأة هاجرت إلى رسول الله صلى الله عليه وسلم وزوجها كافر مقيم بدار الكفر إلا فرقت هجرتها بينها وبين زوجها إلا أن يقدم زوجها مهاجرا قبل أن تنقضي عدتها. يەنى ئىبن شىھاب كىم؟ زۇھرى. زۇھرى. كۆپىنچە بۇ ئىككى ئىسىمنى كېلىپ، يەنى قوشۇپ قويدى. زۇھرى دەپ كېلىدۇ، ئىبن شىھاب دەپ كېلىدۇ. ئىككىسى بىر ئادەم. مۇسلىم ئىبن شىھابمۇ بۇ؟ راۋىيەتۇل ئىسلام. نۇرغۇن ھەدىس ئەسەرلىرىنى رىۋايەت قىلغان. ئۇرۋىدىن، ساھابە كىرامدىن رىۋايەت قىلغان. بۇ دەپتۇ، بىز خەۋەردار بولمىدۇق دەيدۇ. نېمىدىن؟ رەسۇلۇللاھقا ھىجرەت قىلغان بىر ئايال بولۇپ، ئېرى كۇپۇر دىيارىدا كاپىر ھالىتىدە قېلىپ، مۇنداق قېلىپ قالغان بولسا، بۇنداق ئەھۋالدا بۇ ئەر-خوتۇن مۇنداق تۇرۇۋېرىدۇ دېگەن نەرسە بىزگە يەتمىدى. پەقەتلا نىيەتتە ئاشۇ قىلغان ھىجرىتى ئايال بىلەن ئېرىنىڭ ئوتتۇرىدىكى نىكاھنى بىكار قىلىۋەتتى دەيدۇ. دېمەك، ھازىر لم يبلغنا دېگىنى ئېرى كۇپۇر دىيارىدا قېلىپ، ئۆزى ھىجرەت قىلغان ئاياللار بولىدىكەن. بۇنىڭ چوقۇم مۇشۇ ھىجرىتى ئەر-خوتۇنلۇق مۇناسىۋەتنى ئۈزۈۋېتىدىغانلىقى بىزگە مەلۇم بولدى. ئۇنىڭدىن باشقا ئەھۋال مەلۇم بولمىدى. پەقەتلا ئۇندا ئېرى ئارقىدىن مۇھاجىر بولاپ كەپ قالسا، ئىددىتى توشقان قەدەر، بۇ چاغدا نىكاھى بۇزۇلمايدۇ. بۇمۇ جۇمھۇرنىڭكى نېمىسىگە دەلىل بولالايدۇ. نەرسە بولالايدۇ. ھازىر مۇشۇ جۇمھۇر ياكى تۆت مەزھەپ مۇشۇ ئىددىتى توشقۇچە كەلسە، ھېسابى توختىغان. بۇ مۇشۇ مەسىلىدىكى يەتتە خىل قاراشنىڭ، يا بەزىدە 13 خىل قاراش بار دەيدىكەن. مۇشۇنىڭ بىر قاراش شۇ. ئىبن قەييىم جەۋزىيە ئەھكام ئەھلى زىممە دېگەن كىتابىدا يەتتە خىلمۇ قاراشنى ئەكەپتىكەن. بەزىدە ئاندىن كىتابنى كوچىلاپ يۈرۈپ، 13 خىل قاراش بار دەپ، 13 خىل قاراشنى ئەكەپتۇ. ۋە مۇشۇ جۇمھۇرنىڭ قارىشى دېگىنىمىز ھازىر شۇ يەتتە خىل قاراشنىڭ بىر قاراش. ئەمدى زەينەپ رەزىياللاھۇ ئەنھانىڭكى ئەبۇلئاس بىلەن بولغان نىكاھ بۇرۇن 6 يىل ئۆتكەندىن كېيىن ساقلاپ تۇرۇپ، كېيىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئاشۇ بۇرۇنقى نىكاھ بويىچە يەنە ئەمرىگە قايتۇرۇپ بەرگەن دېگەن رىۋايەتنى باشقا قاراشتىكىلەر دەلىل قىلدى. دېمەك، مانا جۇمھۇر ھازىر يۇقىرىقىلارنى دەلىل قىلدى. سافۋان ئىبن ئۇمەييەنىڭ ۋەقەلىكى، ئىبن شىھاب زۇھرىنىڭكى سۆزى. يەنى بۇنداق بىر نەس يوق دېمەكچى. بىزنىڭ قارىشىمىزدىكىدىن باشقا شەكىلدە بىر خىل ھەدىس ياكى ئەسەر يوق دېمەكچى. وأما إذا أسلم الزوج قبل إسلام المرأة فإنهم اختلفوا في ذلك. ئەمدى ئېرى بۇرۇن مۇسۇلمان بولاپ، ئايالى كېيىن مۇسۇلمان بولغان بولسا، بۇنىڭدا ئىختىلاپ بار. فقال مالك: إذا أسلم الزوج قبل المرأة وقعت الفرقة إذا عرض عليها الإسلام فأبت. ئىمام مالىك ئېرى بۇرۇن مۇسۇلمان بولاپ قالغان ئەھۋالدا ئايالىغا سەن مۇسۇلمان بول دەپ تەكلىپنى بەرسە، ئۇنىمىسا ئىككىيلەننىڭ ئوتتۇرىدا نىكاھنى بىكار قىلىمىز، ئايرىۋېتىمىز دېمەكچى. ئىككىسى ئايرىلىپ كېتىدۇ، ئەر-خوتۇنلۇق تۈگەيدۇ دېمەكچى. وقال الشافعي: سواء أسلم الرجل قبل المرأة أو المرأة قبل الرجل إذا وقع إسلام المتأخر في العدة ثبت النكاح. ئېرى بۇرۇن مۇسۇلمان بولسۇن، يا ئايالى بۇرۇن مۇسۇلمان، قايسى ئىلگىرى كېيىن مۇسۇلمان بولسا، ئىشقىلىپ ئىددەت توشقان قەدەر يەنە بىرسى مۇسۇلمان بولۇپ قالسا، نىكاھ ھېساب قىلىنىدۇ. دېمەك، بۇلار ئىددەتنىڭ توشۇپ كېتىشىنى مۆھلەت ياكى مۇددەت دەپ بەلگىلەپتۇ. مۇشۇ ئىمام شافىئىنىڭ قارىشى، ئىمام ئەھمەدنىڭ قارىشى. بۇنداق بولغاندا نىكاھ بار ئىسلام ئۇنىڭغا يېقىن كەلسە بولدى دېگەن گەپ. ھە، نىكاھ بار دېگەن خۇددى بۇ نىكاھ ھازىر مەۋقۇف ھالەتتە قالغاندەك. بىر نەرسىگە ساقلاپ تۇرىدىغان. خۇددى بەزى نېمىدە نىكاھ مەۋقۇف دەپ قويدۇققۇ. يا ۋەلىينىڭ ئىجازىتىگە باغلىق دېگەندەك ئاشۇنداق ھالەت چىقىپ تۇرىدۇ. ئاندىن شۇنىڭغا قاراپ، يەنى كۆپىنچە ۋەقەلىكلەر بار. مىسال، ئەبۇ سۇفياننىڭ مۇسۇلمان بولۇشى، باشقا ساھابىنىڭ ئاياللىرى مۇسۇلمان بولۇشى، ئەھۋال ئىلگىرى كېيىن بولغان ئەھۋال جىق. ئەبۇ سۇفيانمۇ مەررى زەھران دېگەن يەردە شۇ يەردە مۇسۇلمان بولغان. كېيىن ئاندىن بۇ مەككىگە بارغان چاغدا ئايالى ھىند ئۇنى، سەن كاللاڭدا ئېزىپسەن، مۇسۇلمان بولۇۋاتىدۇ، ئۇنىڭ گەپ قىلىپ يۈرۈپ، كېيىن ئۇ مۇسۇلمان بولغان. بۇ ئىلگىرىكىلىك بار. بەلكى بىر كۈن ئۆتكەندۇ، ئىككى كۈن ئۆتكەندۇ. لېكىن ئۇنىڭدا ھېچقانداق خەتەر چىقمىدى مانا. ئاللا تائالا ۋەمرائەتۇھۇ دەپ ئاتىغان بۇ يەردە. ئەبۇ لەھەبنىڭكى ئايالىنى ئايالى دەپ ئاتىغان ئاللا تائالا. ئۇنداق دېگەنلىكى جاھىلىيەتتە قىلىنغان نىكاھ، نىكاھ دېگەن گەپ. دېمەك، ئاشۇ ئىككىسىنى ئەر-خوتۇن دېدى دەيدۇ. ئىككىسىنى ئەر-خوتۇن دېگەنلىكى نىكاھنى ئېتىراپ قىلغانلىقى. لېكىن بىز دېدۇق بەتىن، نۇرغۇن شۇ جاھىلىيەتتىكى شۇ مۇشرىك دەپ شۇنداق ھالەتتە ياشىغان، نىكاھلىنىپ ئەر-خوتۇن ھالەتتە تۇرغان كىشىلەر مۇسۇلمان بولدى ئىسلامغا كەلگەندە. ئىسلامغا كەلگەندىن كېيىن رەسۇلۇللا ئۇلاردىن نىكاھىڭنى يېڭىلاڭ دەپ تەلەپ قىلدىمۇ، قىلمىدى. ناھايىتى ئاشۇ بۇرۇنقى نىكاھنى ئېتىراپ قىلغانلىق. لېكىن ئىمرائە دېگەننىڭ، ئىمرائە دېگەن سۆز قۇرئان كەرىمدە كەلسە، بۇنىڭدا ئەمدى بىر كاشىلا بارلىقىنى بىلدۇق. ئەگەر زەۋج دەپ كەپ قالسا، چاتاق يوق. شۇڭا ۋەمرائەتۇ لۇت دەپ ئاشۇ ئىمرائە دەپ كەلگەندە چوقۇم بىر كاشىلا بار. يا بىرسى مۇسۇلمان، بىرسى مۇسۇلمان ئەمەس. ياكى ئەمدى بىر تۇغماس ئەھۋال. ئىمرائەتۇ فىرئەۋن دېدىڭىز، مۇسۇلمانتى. يەنى ئىمرائەتۇل ئەزىزنىڭ كاشىلا بار. بۇنداق بىر چاتاق بولسا، ئىمرائە دېگەن سۆزنى قۇرئان كەرىمدە. لېكىن زەۋج دېسە، بەلكى ئۇنداق ئەھۋال يوق. ۋە مۇپەسسىرلەر مۇشۇ قۇرئان كەرىمدىكى سۆزلەرنى مۇلاھىزە قىلغاندا، ئىستىقرا بويىچە خۇلاسە چىقارغان ئىكەن. خۇددى رىھ بىلەن رىياھ دېسە، رىياھ دېگەن بۇ پايدىلىقى، رىھ بولسا زىيانلىقى دەپ ئويلىغان. دېمەك، بۇلار ئىددەتنى مۆھلەت قىلىپ بېكىتىپتۇ. وذلك أن عموم قوله تعالى: ولا تمسكوا بعصم الكوافر. مۇشۇ ئايەتنىڭ ئومۇمى دەرھال ئايرىلىشنى تەقەززا قىلىدۇ. دېگەن دەرھال ئايرىلىشنى تەقەززا قىلىدۇ، لېكىن ئايرىلمىدى. ئايرىلمىسا نېمە بولماقچى؟ گۇناھ بولاپ، بۇ نىكاھ جايىدا بولاۋېرەمدۇ ياكى بۇ نىكاھ تېگىدىن باتىل بولاپ، بۇ زىنادا ياشىغان بولامدۇ؟ ما مەسىلە. ھازىر بۇ ئايەتتە ئىستىدلالدا سەل مەسىلە بولۇشى مۇمكىن. ولا تمسكوا بعصم الكوافر. يەنى كاپىر ئاياللارنى ئەمرىڭلاردا تۇتماڭلار دېدى. لېكىن بۇ بۇيرۇق خىلاپ قىلىپ ئەمر تۇتقان. بۇ چاغدا ئەمرى تۇتقانلىق ئۈچۈن گۇناھ بولاپ، نىكاھ نىكاھ بولاۋېرەمدۇ ياكى تېگىدىن بۇ نىكاھ باتىل بولۇپ كېتەمدۇ؟ دېمەك، مۇشۇ ئايەتتە ئايرىلىشنى تەقەززا قىلدى، يەنى مۇشۇ ئايرىلىشنى تەلەپ قىلدى. وأما الأثر المعارض، بۇنىڭغا زىت كەلگەن، مۇشۇ ئايەتنى قويۇپ بەر ياكى ئايرىلىپ تۇر دېگەن مۇشۇ بۇيرۇققا زىت كەلگەن ھەدىس قايسى؟ كما روي من أن أبا سفيان بن حرب أسلم قبل هند بنت عتبة امرأته، وكان إسلامه بمر الظهران، ثم رجع إلى مكة وهند بها كافرة، فأخذت بلحيته وقالت: اقتل الشيخ الضال، ثم أسلمت بعده بأيام، فاستقرا على نكاحهما. يۇقىرىدا بىز بايان قىلغاندەك، بۇلار سەل ئىلگىرى كېيىن مۇسۇلمان بولۇش ئەھۋالى بولسىمۇ، بۇنىڭ نىكاھى ھېساب دەپ نىكاھى ئېتىراپ قىلىنغان. يەنى مۇشۇ ئەھۋال، مۇشۇ ۋەقەلىك ما ئايەتتە نىكاھى ھېساب ئەمەس دېگەندەك بىر ئۇقۇم چىقارساقمۇ، مەسىلەن، بۇ چاغدا ماۋۇ نىكاھى ھېساب دېگەن بىر مەزمۇننى كۆرسەتكەن بۇ ئايەتلەر ھازىر بۇنى زىت كەپ قالدى دەيدۇ. ئەسلىدە بۇ، ولا تمسكوا بما أسلموا الكوافر دېگىنى، ئەرلىرى ھىجرەت قىلىپ رەسۇلۇللانىڭ قېشىغا باردى. ئايالى، ياق، ھىجرەت قىلمايتتىم، مەن دىنىغا چۈشمەيمەن، مۇھەممەدكە ئەگەشمەيمەن دەپ مەككىدە قالغان بولسا، بۇ نېمىگە بارغاندىكىن، ئاندىن ئۇ خوتۇننى تاشلىۋېتىڭلار دېگەن سۆز ئەمما. ئۇنى ئەمرىڭدە تۇتماڭلار. بۇ ئاللا ۋە رەسۇلىنى تاللىماي، بىرىنى تاللىغاندىكىن قويۇۋېتىڭلار دېمەكچى. لېكىن بۇ ئەمدى ما بىزنىڭ ئەھۋالىمىزغا دەل ئۇدۇل كېلىشى ئەمەسلىكى بىر گەپ. يا ھەدىس دەل كېلىدۇ. بۇنىڭ ئۈستىگە مەسىلەن، ئەگەر قويۇۋېتىڭلار دېدى. يەنى قويۇۋەتمەي تۇتۇپ تۇرغان بولسا، گۇناھكار بولاپ، يەنى بۇ نىكاھ نىكاھ بولاۋېرەمدۇ، ئاللانىڭ يەنى بۇيرۇقىغا ئاسىيلىق قىلغانلىقى جەھەتتىن گۇناھ بولدى بۇنىڭغا. لېكىن يەنە بۇ نىكاھ نىكاھ بولاۋېرەمدۇ، يا تېگىدىن بۇ باتىل دېگەن بولامدۇ؟ باتىل دېگىنى چىقىشى مۇمكىن. گۇناھكار بولىدۇ دېگىنى چىقىشى مۇمكىن. جۇمھۇرلار ئەمدى گۇناھكار بولمايدۇ دېگەن مەزمۇن چىقىۋاتىدۇ. شۇ جۇمھۇرمۇ ھازىر مۇشۇ ئايەتنىڭ نېمىسى بويىچە، ئۇ بىز دېگەن بويىچە ھازىر ئالمىدى. يەنى ئىددەت ئىچىدە، 3 ئاي مىقداردا خۇددى ئەمدى بۇ سەن ساقلاپ تۇرىسەن ياكى دەرھال قويۇۋەتمەيسەن، تۇتۇپ تۇرىسەن دېگەندەك بىر نېمە. لېكىن ئەمدى ئۇ مەزمۇنغا نېمە ئۈچۈن باردى؟ ھەدىس بولغانلىقتىن. ھەمدە القياس المعارض للأثر. يەنى بۇ يەردە قىياس بار. بۇ قىياس، بۇ ھەدىس ياكى مۇشۇ ھەدىس كەلگەن ۋەقەلىككە زىت كەپ قالدى دەيدۇ. فلأنه يظهر أنه لا فرق بين أن تسلم هي قبله أو هو قبلها. ئەسلى قىياستا قايسى ئىلگىرى كېيىن بولسا پەرق قىلماسلىقى كېرەك. بۇ ئىلگىرى مۇسۇلمان بولسا، ئۇ ئىلگىرى مۇسۇلمان بولسا ئوخشاش بولۇشى كېرەكتە. چۈنكى ئەرنىڭ ئايالىغا ئوخشاش تۇرىدۇ. زەۋجەيننىڭ بىرى مۇسۇلمان بولدى، بىرى كېيىن بولدى. ئايال بولسۇن، ئەر بولسۇن، بۇ ئوخشاش دېمەكچى. قىياسنىڭ مەزمۇنى شۇ. فإن كانت العدة معتبرة في إسلامها قبل فقد يجب أن تعتبر في إسلامه أيضا قبل. ئەگەر ئايال بۇرۇن مۇسۇلمان بولغان چاغدا ئىددەت ھېساب قىلىدىغان بولسا، ئەر بۇرۇن مۇسۇلمان بولغان ئەھۋالدىن ئىددەتنى ھېسابلاش كېرەك. شۇنىڭغا قاراشلىق بولۇش كېرەك. يەنى مۇشۇ قىياس بىلەن ئىككىسى ئوخشاش. ئەر بۇرۇن مۇسۇلمان بولسا، ئەر بۇرۇن ئوخشاش بولۇش كېرەك. ئەمدى ھازىر مۇشۇ مەسىلىگە چېتىشلىق. ئۆتكەندە قەرداۋىنىڭ پەتىۋاسى توغرىلىق گەپ بولدىغۇ. شەيخ يۈسۈف قەرداۋى ئىمام ئىبن قەييىمنىڭ ئەھكام زىممە دېگەن، ئەھكام ئەھلى زىممە ياكى، مۇشۇ كىتابتا توققۇز قاراشنى بايان قىلغان. مەن بۇرۇن بۇ كىتابنى ئوقۇماي، ئىزدەنمەي، جۇمھۇرنىڭ قارىشىنى، شۇ بىر قاراشنى تۇتۇپلا يۇقىرىراق ماينىڭا دەپ شۇنىڭغا پەتىۋا بەرگەن. ئەمدى ما كىتابنى كۆرگەندىن كېيىن، بۇنىڭدا تالاش-تارتىش بولغان مەسىلە ئىكەن، بۇنىڭ توققۇز خىل قاراش باركەن. ئىلگىرى مەن بىر خىل يا ئىككى خىل قاراش بار دەپ ئويلاپتىكەنمەن، دەپ، ئاندىن كېيىن مۇشۇ توققۇز قاراشنىڭ ئىچىدىن ھەزرىتى ئەلى ۋە ئۆمەردىن رىۋايەت قىلىنغان. ھەزرىتى ئەلىدىن، هو أحق بها ما لم يخرجها من مصرها دەپتۇ. ھەزرىتى ئۆمەردىن، لها الخيار أن تبقى معه أو تفارقه دېگەن بىر ۋەقەلىكتە شۇنداق ھۆكۈم قىلغان ئەھۋال بار. يەنە بەزى تابىئىنلار، هي على نكاحها ما لم يفرق بينهما سلطان دەپتۇ. مۇشۇنىڭغا ئاساسەن، ياۋروپادىكى ئەمدى ئەر-ئايال ئىككىلىسى خىرىستىيان يا كاپىر. بۇنىڭ ئىچىدىن ئەمدى بىرسى مۇسۇلمان بولسا، مۇسۇلمان بولغان ئەھۋالدا بۇلار ياكى ئۇيان بۇزۇپ كەتكەن دەپ ئەمدى مۇسۇلمان بولۇشنى كېچىكتۈرىدىغان ئەھۋال بولىدىكەن. جىق نېمىنى كۆزىتىپ تۇرۇپ، مۇشۇ قاراشنى تاللاپتىكەن. تاللىغاندىن كېيىن مەجلىسۇل ئوربى لىل ئىفتا بۇ قەرداۋىنىڭ قارىشىنىمۇ ئالاھىدە بۇ جۇمھۇرنىڭ قارىشىنىڭ قاتارىدا تەڭمۇ تەڭ ئىككىسىنى بايان قىلىپ پەتىۋا بېرىدۇ. قرار مجلس الأوربي للإفتاء والبحوث في موضوع إسلام المرأة وبقاء زوجها على دينه. بعد اطلاع المجلس على البحوث والدراسات المختلفة في توجهاتها والتي تناولت الموضوع بتعميق وتفصيل في دورات ثلاث متتالية واستعراض الآراء الفقهية وأدلتها مع ربطها بقواعد الفقه وأصوله ومقاصد الشرع ومع مراعاة الظروف الخاصة التي تعيشها المسلمات الجديدات في الغرب حين بقاء أزواجهن على أديانهم، فإن المجلس يؤكد أنه يحرم على المسلمة أن تتزوج ابتداء من غير المسلم. مۇسۇلمان ئايال دەسلەپ نىكاھ قىلغان چاغدا مۇسۇلمان ئەمەس بىرسىگە تەگسە بولمايدۇ دېدى. وعلى هذا إجماع الأمة سلفا وخلفا. أما إذا كان الزواج قبل إسلامها، دېمەك، بۇ مۇسۇلمان بولۇشتىن ئىلگىرى توي قىلىپ بولغانلىكەن بۇلار. فقد قرر المجلس في ذلك ما يلي. أولا، إذا أسلم الزوجان معا، ئىككىيلەن تەڭ مۇسۇلمان بولسا، بىز ما كىتابتىن باياتىن دېدۇققۇ، تەڭ مۇسۇلمان بولسا، ولم تكن الزوجة ممن يحرم عليه الزواج بها ابتداء. مەسىلەن، ئاچا-سىڭىل بىر ئالغان ياكى مەھرەم تۇرۇپ، ئاشۇنداق يېقىن تۇغقىنىنى ئېلىۋالغان ئەھۋال بولمىسا دەيدۇ. يا ئىمىلدەشنى ئېلىۋالمىسا، مەسىلەن. بۇ چاغدا ئىككىسى ئۆز نىكاھىدا بولىدىكەن. فهما على نكاحهما. ثانيا، إذا أسلم الزوج وحده. دېمەك، ماۋۇ ھازىر ئەر بۇرۇن مۇسۇلمان بولغان ئەھۋال. ولم يكن بينهما سبب من أسباب التحريم. يۇقىرىقىدەك چاتاق ئىشلار يوق ئىكەن. وكانت الزوجة من أهل الكتاب فهما على نكاحهما. خۇددى مۇشۇ ئىبن رۇشدنىڭ كىتابىدىن ھېلىقى تەرتىپ بويىچە ئالغاندەكلا تۇرىدۇ. بۇنىڭدا ئاساس ئىجما. ۋە ئەھلى كىتابنى يېڭىدىن، مەسىلەن، بىر مۇسۇلمان ئادەم يېڭىدىن بىر توي قىلغان چاغدا ئەھلى كىتاب ئايالنى ئالسا بولاتتى. ئاندىن كېيىن بۇ مۇسۇلمان بولۇپ قالسا، ئايالى ئەھلى كىتاب بولسا، ئېرى مۇسۇلمان، ئايالى ئەھلى كىتاب بولغاندىن كېيىن يەنە ئىسلام قائىدىسىگە چۈشۈۋەردى دەيدۇ. بۇمۇ ھېساب دەيدۇ. ثالثا، إذا أسلمت الزوجة وبقي الزوج على دينه. ھازىرقى مەسىلە مۇشۇ. ئايال مۇسۇلمان بولدى، ئەر ئۆز دىنىدا قالدى. يا ئەھلى كىتاب بولۇشى مۇمكىن، مۇشرىك بولۇشى مۇمكىن. فيرى المجلس أولا، إذا كان إسلامها قبل الدخول بها فتجب الفرقة حالا. مانا ئۇندا ئاساسىي بۇ ئىتتىپاق كەلگەندەك بىر ئەھۋال. تېخى دۇخۇل قىلماپتۇ. يۆتكەپ-ئەكىرىپ بىر دەستۇر باش قويمىغان ئەھۋال بولسا، بۇنى باشتىنلا ئىشنى ئوڭشىتىمىز. ھە، ھېچ شۇماندەكلا. چاتاق نەرسىگە دەسمەيمىز بۇنداق ئەھۋال. إذا كان إسلامها بعد الدخول، ھە، يۆتكەپ-ئەكىرىپ بۇلار بىر مۇددەت ياشاپتۇ دەيلى. وأسلم الزوج قبل انقضاء عدتها، ئىددەت توشاشتىن ئىلگىرى، يەنى ئايال مۇسۇلمان بولدى. شۇ ئىددەت ئىچىدە ئەرمۇ قاچىدا، 3 ئاي ئىچىدە مەسىلەن، قاچىدا مۇسۇلمان بولاپتۇ. فهما على نكاحهما، جۇمھۇرنىڭ قارىشى. تۆت مەزھەپتىكى ئىددەت ئىچىدە بولسا بولىدۇ دېدى. ئىددەت ئىچىدە يېتىشىۋالسا بولىدۇ دېگەنتى بۇنىمۇ ئاپتۇ. جىم، يەنى ئۈچىنچىسى، إن كان إسلامها بعد الدخول وانقضت العدة. دېمەك، بۇ ھازىر دۇخۇل بولغاندىن كېيىن بۇ ئايال، يەنى بىر مۇددەت ئەر-خوتۇن بولغاندىن كېيىن بۇ ئايال مۇسۇلمان بولدى. مۇسۇلمان بولغاندىن كېيىن ئىددەتمۇ توشاپ كەتتى، ئەر مۇسۇلمان بولمىدى. فلها أن تنتظر إسلامه. ئاشۇ ئايال ئېرىم مۇسۇلمان بولۇپ قالا، بالىلىرىمنىڭ ئاتىسى مۇسۇلمان بولسا، بالىلىرىمنى غېرىبسىندۇرماي، يېتىم قىلماي، ئۆگەيگە ئۇچراتماي، ئاشۇنداق بىز ئىككىيلەن باقامىز دەپ ساقلاپ تۇرسا بولىدۇ دەيدۇ. بۇ ئاشۇ زەينەپنىڭ ۋەقەلىكىدىن ئالغان قارار. بۇمۇ سەھىھ ئەھۋاللارنى. ھە، ولو طالت المدة، مۇددەت ئۇزىراق كەتسىمۇ، ھەزرىتى زەينەپ 6 يىل ساقلاپتىكەن. ئاندىن كېيىن 6 يىل يا 10 يىل ساقلىسىمۇ، ۋاپادار ئايال بولۇپ قالسا، ئۇنداق ساقلىسا مەيلى دەپتۇ. فإن أسلما فهما على نكاحهما الأول دون حاجة إلى تجديد له. ئەگەر شۇ 6 يىلدىن كېيىن، 10 يىلدىن كېيىن ئەخىر بۇ ئەر مۇسۇلمان بولسا، بۇ بۇرۇنقىدەك ئەر-خوتۇن ھالىتىگە قايتىدۇ، يېڭىدىن نىكاھ يېڭىلاپ قويۇش ھاجەتسىز. شۇڭا رەسۇلۇللانىڭ قىزى ۋەقەلىكىدىمۇ ئەبۇل ئاسقا 6 يىلدىن كېيىن يېڭى نىكاھقا بۇرۇنقى نىكاھ بويىچىلا قايتۇرۇپ بەرگەن دېگەن رىۋايەت بار. نىكاھنى يېڭىلىغان دېگەن نېمە بار؟ بۇ ھەججاج ئىبن ئەرتادىن رىۋايەت قىلىنغان بولۇپ، ئۇندا ھەججاج ئىبن ئەرتا سەل ئاجىز. ھا، يېڭىلىماي بەردى دېگىنى، ئۇ كۈچلۈك. ئۆزىنىڭكى دېگىنى سەھىھ. تۆتىنچىسى، إذا اختارت الزوجة نكاح غير زوجها بعد انقضاء العدة. ئىددەت توشۇشىچە بۇ مۇسۇلمان بولماپتۇ. ئاندىن كېيىن مەن باشقا ئەرگە تېگىمەن دەپتۇ بۇ ئايال. فيلزمها طلب فسخ النكاح عن طريق القضاء. بىز ھازىر ئىككى دىندا، بىز نىكاھىمىزنى بىكار قىلىۋەتسىلە دەپ قازىدىن، يەنى سوت مەھكىمىسىدىن تەلەپ قىلىش كېرەك دەيدۇ. يەنى بۇنداق ئىشلارنى ئۆزىمىزدىكىدىنلا بىر تەرەپ قىلىۋېتەلمەيمىز. بۇ سوت مەھكىمىسى، شەرئىي قازى بىر تەرەپ قىلىدىغان ئىشلار. فەسخ دېگەن مۇشۇ قازىنىڭ قولىدا. ئەگەر تالاق بولسا، بۇ ئەرنىڭ قولىدا ئىدى. فەسخ دېگەن قازىنىڭ قولىدا. خۇلئ بولسا، ئايال بەلكى تەلەپ قىلىشى مۇمكىن. خامسا، بەشىنچىسى، لا يجوز للزوجة عند المذاهب الأربعة. تۆت مەزھەپتە، لا يجوز للزوجة عند المذاهب الأربعة بعد انقضاء عدتها البقاء عند زوجها. ئىددەت توشقاندىن كېيىن ئېرىنىڭ قېشىدا تۇرسا بولمايدۇ. ساقلاپ تۇرغان بولسۇن، ئېرىنىڭ قېشىدا تۇرمايدۇ، ئانىسىنىڭ ئۆيىدە، ئۆزىنىڭ ئۆيىدە ساقلاپ تۇرىدۇ دەيدۇ. أو تمكينه من نفسها، ياكى ئۇ ئەرنى يېقىن كەلتۈرسە بولمايدۇ دەيدۇ. مەسىلەن، ئەرنىڭ ئۆيىدە تۇرۇپتۇ، بۇ ئۆيدە تۇرسۇن، ئىشقىلىپ بۇ ئەر ئايالغا يېقىن كەلمەسلىكى كېرەك. شۇڭا رەسۇلۇللامۇ ئەبۇل ئاس ئەسىرگە چۈشۈپ نېمە قىلغان چاغدا زەينەپ رەزىياللاھۇ ئەنھا لا يقربن منك دەپ تەكىتلەپ قويغان. مېھمان قىلىڭ، چاي بېرىڭ، يوقلاڭ، لېكىن يېقىن كەلمىسۇن دەپ تەكىتلەپ قويغان. ويرى بعض العلماء، مانا ھازىر قەرداۋى قاتارلىق ئالىملارنىڭ قارىشىمۇ ئەكەپ قويۇپتۇ. ويرى بعض العلماء أنه يجوز لها أن تمكث مع زوجها بكامل الحقوق والواجبات الزوجية. يە. يەنى بىللە ياتسىمۇ بولىدۇ دېگەن گەپ ماۋۇ، ھە؟ إذا كان لا يضيرها في دينها. يا دىنىڭدا يانساڭ بولىدۇ، سەن بىكار مۇسۇلمان بولاپ، ئۇنداق قىلدىڭ، مۇنداق قىلدىڭ دەپ، ئۇنى بېسىم ئىشلەتمىگەن ئەھۋالدا بىللە تۇرۇۋەرسە مەيلى دەپتۇ. وتطمع في إسلامه. ئېرىم مۇسۇلمان بولاپ قالا دەپ تەمەسى بولاپ قالسا، ئاندىن بۇ ئەر ئايالغا قارىتا بېسىم ئىشلەتمەيدىغان ئەھۋال بولسا، ياكى مۇشۇ قائىدىنى بىز بىرەر قائىدە بىلەن نېمە قىلساق، ئاشۇ قائىدە بىلەن بىللە رىئايە قىلىشىمىز كېرەك. ۋە قادارى مۇنداق دەپتۇ، ھېچقانداق قەيت نېمىسىنى، ئاينى بېسىم ئىشلەتكەندىمۇ، ئاندىن ئۇ ئەرنىڭ مۇسۇلمان قىلىش پەقەت ئۈمىدى بولمىغان ئەھۋالدىمۇ بىللە تۇرۇۋەرسە بولىدۇ دېگەن گەپ يوق. ياكى مۇشۇ مەسىلە ئىفتاء ئوربىنىڭ پەتىۋاسى، قەرداۋى نېمە دېدى، تېخى ئۇنىڭ پەتىۋاسىنى بىز كۆرمىدۇق. وذلك لعدم تنفير النساء من الدخول في الإسلام إذا علمن أنهن سيفارقن أزواجهن ويتركن أسرهن. يەنى ئۇ ئاياللار مۇسۇلمان بولساڭ، ئېرىڭدىن ئاجرىشىشىڭ كېرەك، ئۆيۈڭ بۇزۇلىدۇ دېگەندىكىن، بۇ ياۋروپادا مۇسۇلمان بولاي دەپ ئويلاۋاتقانلىرىمغا قارىتا تۈگىدىۋالغان گەپ. يوق، مۇسۇلمان بولسام چاتاق. ھاياتىم ئوڭتاي-توڭتاي ئۆتكۈزىدىكەن، مەن جىق ئاۋارىچىلىق ئۇچرايدىكەنمەن دەپ. شۇڭا مەركەزىي ئىسلامىغا، گېرمانىيەدىمۇ، ئەنگلىيەدىمۇ ئىسلام مەركىزىمىزگە بىر ئايال كىرىپتىكەن. كىرگەندىكىن مەن مۇسۇلمان بولاي دەپ كىرىپتىم، شاھادەت ئېيتاي دەپ كىرىپتىم دېگەنكەن، بۇ شەيخ بۇ نېمە دەپتۇ؟ يەنى ئەلا بەييىنە بولسۇن دېمەكچى بۇ. سىز ھەم مۇسۇلمان بولسىڭىز، ئېرىڭىزدىن دەرھال ئاجرىشىشىڭىز كېرەك. ئۆيىڭىز بۇزۇلىدۇ. ئېرىڭىز يېقىن كەلسە بولمايدۇ، دەپ جىق مۇشۇ نېمىنى، ئەھكامنى بىر بايان قىلغىلى تۇرۇپتىكەن، ئۇ مۇنداق ئويلىنىپ بېقىپ، ھازىر مەن سەل بىر مەسلىھەت قىلىپ كىرەي دەپ چىقىپتۇ. چىقىپ قايتىپ كىرمەپتۇ. بۇلار دەۋەتچى نېمىسى بىلەن قاراپ ئەمدى. مۇشۇ ئايال شاھادەت ئېيتىپتۇ، ئېرى بىلەن ماقۇل زىنا قىلىپ بولسۇن، مۇشۇ دۇنيادىن زىنانىڭ ھۆكمىدە بولسۇن، مۇشۇنداق ھالەتتە، شاھادەت ئېيتقان ھالەتتە زىناخور ھالەتكە كەتكىنى ياخشىمۇ؟ ياكى مۇسۇلمان بولماي، شۇ كاپىر ھالەتتە ئېرى بىلەن، بالا-چاقىسى بىلەن مۇنداق ئائىلە بىلەن كەتكىنى ياخشىمۇ؟ ما ئىككىسىدىن ما يەڭگىلرەك زىياننى تارتقىنىمىز ياخشىتى دەپ، بۇ دەۋەتچى كاللىسى بىلەن مانى تەرجىھ قىلىپ، ياق، بۇ مۇسۇلمان بولغان چاغدا بىز ئۇنى دەپ يۈرمەي، مۇسۇلمان بولغان شاھادەت ئېيتىڭ دەپ شاھادەت ئېيتىدۇ. ئۇنىڭ ئاساستا بۇ نېمىنى قىلىۋالمامدۇق دەپ مۇنداق، بىر تەرەپتىن توغرا ئەمدى. يەنى شۇ جەمئىيەتتە ئەمدى يېڭىدىن بىر مۇسۇلمان بولاي دەپ تېخى ئەمدى تەمشىلىۋاتقان ئادەم كىچىككىنە بىر زىيان تارتىدىغان ھايات ئېگىز-پەسلىكى بولسا، بەلكى بۇنىڭغا بەرداشلىق بېرەلمەسلىكى مۇمكىن. يېنىۋالىدۇ. مەسىلەن، مۇسۇلمان بولاي دەپ كەلگەنلىكى، ئۇنداق بىر شەرت شەكلىدە، ئۇنداق ئەمىسە سىز مۇسۇلمان بولسىڭىز، ئايالىڭ ئاجرايدۇ ياكى ئېرىڭىزدىن ئاجرايسىز دېگەن گەپنى ئۇنداق بايان قىلىپ يۈرمىگەن. أشهد أن لا إله إلا الله وأني محمد رسول الله شاھادەت ئېيتقىن دېدى. ئېيتقاندىن كېيىن، ما قېرىندىشىڭنىڭ پەتىسى ناماز ئوقۇشنى ئۆگىتىپ قويۇڭ دېدى. ئەنە داۋاملاشتىڭمۇ بۇ؟ ياق، بۇ چاغدا ئۇنداق مۇرەككەپلەشتۈرۈپ، قورقۇتۇپ، بۇنداق قىلغان ئەھۋال يوق. دېمەك، بۇلاردا ئۆيىمىز بۇزۇلىدىكەن، پۈتۈن ئائىلە جامائىتىمىزدىن ئايرىلىدىكەنمىز، ئۇ بۇ دەپ ئەنسىرەپ قالىدىغان بولغاندىكىن، بۇنى نەپرەتلەندۈرۈپ، يوقىتىۋەتمەيلى، قاچۇرۇۋەتمەيلى، بۇنى ئىسلام دائىرىسىگە تارتىپ ئەچىرىلى دەپ دېگەن پەتىۋا ئىكەن. ويستندون في ذلك، دەلىلىڭىز نېمە بۇنىڭغا؟ سىز ھەدىسكە، ئايەتكە خىلاپلا ئىش قىلدىڭىز دېسە، مانا دەلىلنى بايان قىلدى. ويستندون في ذلك إلى قضاء أمير المؤمنين عمر بن الخطاب في تخيير المرأة في الحيرة التي أسلمت ولم يسلم زوجها إن شاءت فارقته وإن شاءت قرت عنده دەپ. خالىسا ئاجرىسا، خالىسا قېچىپ تۇرىدۇ دەپ. ئىبن قەييىمنىڭ دېگەن گېپى، ئىبن قەييىم جەۋزىينىڭ تەرجىمە قىلغان سۆزى. لېكىن بىللە ياشاۋېرىسە، مۇناسىۋەت قىلساڭ بولىدۇ دېگەن گەپ يوق-تا. لېكىن بۇ كەلگەن رىۋايەتمۇ ئىبن ئەبى شەيبىدە كېلىدۇ. ئىبن ئەبى شەيبىدە زەئىپ كېلىدۇ. يا، ماۋۇ مۇشۇ ۋەقەلىك بۇ سەھىھ ئىكەن. لېكىن مۇشۇ وإن شاءت قرت عنده دېگەن ئىبارە بىلەن وإن شاءت أقامت عليه دېگەن رىۋايەتمۇ باركەن. أقامت عليه دېگەن ئاشۇ مۇسۇلمان بولۇشىنى كۈتۈپ ساقلاپ تۇرسا بولىدۇ دېگەن گەپ. يەنى قرت عنده دېگەن ئاشۇنى قېچىپ تۇرۇۋەرسە بولىدۇ دېگەن گەپ. يەنى بۇنىڭدا بىر جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزسۇن مەيلى دېگەندەك بىر گەپ چىقىپ قالىدۇ. وهي رواية ثابتة عن يزيد بن عبد الله الخطمي، ھە؟ دېمەك، بۇ رىۋايەت سەھىھ دەيدۇ. كما يستندون إلى رأي أمير المؤمنين علي بن أبي طالب رضي الله عنه إذا أسلمت النصرانية، يعني امرأة اليهودي أو النصراني، كان أحق ببضعها لأن له عهدا. بۇ زىممىنىڭ مۇسۇلمان، ھە؟ زىممىنىڭ، ئەھلى كىتاب زىممىنىڭ ئايالى مۇسۇلمان بولۇپ قالسا، ئېرى ئايالىم دەپ تۇرۇۋېرىش ھەقلىق. وهي أيضا رواية ثابتة، وثبت مثل هذا القول عن إبراهيم النخعي والشعبي وحماد بن أبي سليمان. مۇشۇلاردا رىۋايەت قىلغان بولغاندىكىن، دېمەك، مۇشۇ پەتىۋانىڭ ئاساسلانغان نېمىسى شۇكەن. ئىختىلاپ بولغان مەسىلە، بىز مۇشۇ ساھابە ئىككى خەلىپىنىڭكى قىلغان ھۆكۈم بويىچە مۇشۇنى تاللىدۇق دەپتۇ. بۇ مەجلىس ئىفتائىل ئوربى چىقارغان قاراردا جۇمھۇرنىڭ قارىشى بىلەن بىللە، بەزى ئالىملار مۇنداق قارايدۇ دەپ ئەكەپ قويدى. بۇنىڭ دەلىلى بويىچە. يەنى مۇشۇنداق قاراشنى ئالساق بولىدۇ دېمەكچى. مەجلىسىل ئىفتائىل ئوربى، بۇ ياۋروپادىكى مۇسۇلمانلارغا پەتىۋا بېرىش ئۈچۈن قۇرۇلغان بىر ھەيئەت. قارداۋى قۇرغان، پەيسەل مەۋلىۋى بۇلار شۇ رىياسەتچىلىك قىلغان. لېكىن مۇشۇ ئەزھەر ئالىملىرىدىن ئابدۇلئەزىمۇل ماتانى قارداۋىغا بەرگەن پەتىۋاسىغا قارىتا رەددىيە بەرگەن. بۇ قەستتە بىللە تۇرۇپ جىنسىي مۇناسىۋەت قىلىۋېرىدۇ دېگەن گەپ يوق. بۇنىڭدا ساقلاپ تۇرىدۇ دېگەن مۇنداق مەزمۇن بار دەپ ئەزھەر ئالىملىرىغا ۋاكالىتەن قارداۋىغا رەددىيە يازغان ئابدۇلئەزىمۇل ماتانى. دېمەك، ئەمدى ئالىملارنىڭ تالاش تارتىشى. پەتىۋا بېرىدىغان ئادەم، بۇ جەمئىيەتتىكى كىشىلەرنىڭكى ئاشۇ نېمىسىنى ئوبدان چۈشىنىش كېرەك. يەنە بەزى ئاياللار بار، ئېرىدىن ئاجرىشىشنى قىلىپ، مۇسۇلمان بولسام ئاسانكەن دەپ، مۇنداق مەقسەتنى قىلىدىغان. مۇشۇ مىسىرنىڭ خرىستىيانلار، خرىستىياندا تالاق يوق، ئاجرىشىش يوق مۇ يەردە. تالاق بولمىغاندىكىن بۇ ئايال ئاجراشقۇسى كەلسە ئاجرىشالمايدۇ. ئەمدى قانداق يول بار دېسە، بۇ ئايالغا مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان بولغاندىن كېيىن بولدى، ئەمدى ئاجرايدۇ دېگەن مۇشۇ ھازىرقى جۇمھۇرنىڭ نېمىسى بويىچە ئاجرايدۇ دېگەن قانۇن بار ھازىر مىسىرنىڭ قانۇنىدا. ئاجرايدۇ بولغاندىن كېيىن بۇ ئاجراپ بولدىمۇ؟ بولغاندىن كېيىن ئەمدى بىر مۇددەت ئۆتۈپ يەنە بولۇشى مۇمكىن، نېمە بولۇشى، دېمەك، بۇ كېيىن قارىغا ئەگىشىپ كېيىن ئۆزىنىڭ ئوڭشى بولىدۇ. راست مۇسۇلمان بولغان بولسا، ئىسلام دىنى قالىدۇ. ئەمدى ئېرىدىن ئاجراش ئۈچۈن مۇسۇلمان بولۇۋالغاندەك نېمە قىلغان بولسا، كېيىن قاچىدا ئاجرىشىش ئالدىغان گەپ. يەنى كىشىلەرنىڭ ھەر خىل نېمىسى، تەبىئىتى، ئۇنىڭ مۇسۇلمان بولاي دېگەن ئىرادىسىنىڭ كۈچلۈكى ئوخشىمايدۇ. بۇنداق مىڭشىپ مۇسۇلمان بولاي دەپ قالغان ئادەم ۋە ئېرىڭىزدىن ئاجرايسىز، ئۆيىڭىز بۇزۇلدى دېسە، ئاستا قېچىپ كېتىشى مۇمكىن. يا ئىمانى مۇستەھكەم بىر ئايال بولۇپ قالسا، بۇ ئېرىڭىزدىن ئاجرايسىز، زادى چوقۇم قېتىڭىزنى ئېلىشىڭىز كېرەك دېسە، بولدى، ئالىمەن، مەن مۇسۇلمان بولغاندىكىن مۇشۇ ئىسلام نېمىسىدا ياشايمەن دېيىشى مۇمكىن. ئاشۇ كىشىلەرنىڭكى تەبىئىتىنى ئوبدان چۈشىنىپ، شۇنىڭغا ئەڭ پايدىلىق شەكىلدە پەتىۋا بېرىش كېرەك. شۇڭا پەتىۋا دېگەن بىر ئادەمنىڭ بىر ئادەمنىڭ ئەھۋالىغا قاراپ ئوخشىمايدىغان نەرسە. ئەڭ پايدىلىقىنى قىلساق بولىدۇ. مانىمۇ ئىسلامدىن پۈتۈن قاچۇرۇۋەتمەي، مانىمۇ ئاندىن كاپىر ئەر بىلەن تۇرۇشقا زورلىۋەتمەي. ئەمدى پەتىۋاسى. ئەمدى قارداۋىنىڭ پەتىۋاسى. بۇ ئىختىلاپ بولغان مەسىلە بولغاندىكىن، بىر قاراشنى ئالدىم دەپتۇ. ئالىملار ئۇنىڭغا رەددىيە بەرگەنلەر بولۇپتۇ. مۇشۇنچىلىك. ئادەتتە نۇرغۇن مەسىلىلەردە بولغان ئىختىلاپقا ئوخشاش. ئىمام ئىبن تەيمىيە بىلەن ئىبن قەييىم جەۋزىيە ئىككىيلەن بىللە تۇرسا بولىدۇ، لېكىن جىنسىي مۇناسىۋەت قىلمايدۇ دېگەن قاراشنى تاللىغان. زەينەپ رەزىياللاھۇ ئەنھانىڭ ۋەقەلىكىدە راست ئاشۇنداق ئالتىسى ساقلىغان. لېكىن بۇلار بىر جايدا ئولتۇرۇپ ساقلىمىغان. ھەتتا باشقا باشقا شەھەردە ئىدى بۇلار. بىرسى مەككىدە، بىرسى مەدىنىدە. بۇ يېقىن كەپ قېلىش ئېھتىمالىمۇ يوق. لېكىن بۇ بىر ئۆيدە بىللە تۇرسا، بەلكى ئايال بەزىدە ئاجىزلىق ئەھۋالى قىلىپ بىللە بولۇپ قېلىشى مۇمكىن. بۇ ئەمدى خەتەر ئۈستىدىكى بىر ئەھۋال. ئۆيگە كەلدى، چاي بېرىپ مېھمان قىلىپ ئۇزىتىپ قويدى، مەسىلەن، زەينەپنىڭ ۋەقەلىكى. بۇ باشقا گەپ، باشقا شەھەردىن كەلگەن بولغاندىكىن. لېكىن ئۇ داۋاملىق بىر ئۆيدە تۇرۇش نېمىسى يوق ئەمدى. ئىمام ئىبن تەيمىيە، ئىبن قەييىم جەۋزىيەنىڭ دەلىل قىلىشىدىمۇ تەس چۈشمەيدۇ. بۇ مەسىلىدە توغرىسى، بۇ ساقلاپ تۇرسا ئۆزىنىڭ ئىشى. مەيلى، ئەمدى ئېرى مۇسۇلمان بولۇپ قالسا، بالىلىرىنى ئۆزىنىڭ دادىسىدا، ئۆزىنىڭ ئانىسىغا مۇنداق ئۆگەي نېمە قىلماي، مۇنداق تەربىيەلەپ چىقارىمەن دەپ، ياخشى كۆرىدىغان بولسا، ساقلاپ تۇرۇپ، دۇئا قىلىپ، نېمە قىلىپ تۇرسا، بىر چاغدا مۇسۇلمان بولۇپ قالسا، ئەسلى قايسى بولدى. لېكىن شۇ بىر ئۆيدە تۇرماسلىق كېرەك. خۇددى زەينەپ رەزىياللاھۇ ئەنھا مەدىنىدە تۇردى. بۇ مەككىدە تۇرغاندىكىن يېقىن كەلمەيدۇ. مۇشۇ ھالەتتە ساقلىسا ئۆزىنىڭ ئىختىيارى. لېكىن باشقا ئايەت تېگىمەن دەپ قالسا، تېگىۋېرىدىغان گەپ. ياكى قازى شەرئىي ئاشۇنداق ھۆكۈم قىلىۋەتكەندىن كېيىن، چۈنكى بۇنداق ئەھۋالدا ھەممە ئادەم ئۆزى بىلگەنچىلا قىلىۋەرسە، چاتاق چىقىدىغان بولغاچقا، شەرئىي مەھكىمە ھۆكۈم قىلىپ قويغان ياخشى. ئەمما مانا مەسىلە ھازىر مۇشۇ جەمئىيەتتە جىق غۇلغۇلا بولغان، ئەمدى پەتىۋالار خىل بولغان مەسىلە بولغاچقا، بىز كىتاب موللىسىلا بولماي، جەمئىيەتتىكى نېمىدىن خەۋەردار بولۇش ئۈچۈن، ئەمەلىي تەتبىقلاش ئۈچۈن بىز ھازىر قارداۋىنىڭ پەتىۋاسىنى، مەجلىسىل ئوربىل ئىفتانىڭ پەتىۋاسىنى بىر ئايلىنىپ چىققان بولدۇق. يەنە كىتابقا قايتىمىز. الباب الثالث في موجبات الخيار في النكاح. نىكاھ بولغاندىن كېيىن قانداق ئەھۋالدا بولۇپ قالسا، نىكاھنى بۇزۇشقا ئىختىيارلىق كەلتۈرۈپ چىقىدىغان نەرسىلەر، مۇجىبات دېگەن كەلتۈرۈپ چىقىدىغان. وموجبات الخيار، ھەمدە ئىختىيارلىقنى كەلتۈرۈپ چىقىدىغان نەرسىلەر تۆت دەيدۇ. العيوب، ئەر-خوتۇن ئىككىسىنىڭ بىرسىدە ئەيىبلىك بولۇپ قالسا. جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزەلمەيدىغان ئاجىزكەن ياكى مەلۇم تۈردە كېسەلكەن، مۇنداق. والإعسار، نەپىقە ياكى تويلۇق ماددىي ئىمكانىيىتى يوقكەن ئەرنىڭ. والفقد، ئاندىن يوقاپ كېتىپتۇ، ئەر يوقاپ كەتتى مەسىلەن. شۇنداق ئەھۋالدا ئاندىن بۇ ئايال مەن باشقا ئەرگە تېگەي دەپ، ئەرنىڭ نېمىسىدىن چىقىپ باشقا ئەرگە تېگەلەيدۇ دېگەن. والرابع العتق للأمة المزوجة. ئەرگە بېرىلگەن دېدەك بولۇپ قالسا، بەرىرىگە ئوخشاش، ھە؟ ئازاد بولۇپ كەتكەندىن كېيىن ئىختىيارلىق بولامدۇ؟ بەرىرىنىڭ ۋەقەلىكى ئىختىيارلىق بولغان. فينعقد في هذا الباب أربعة فصول. دېمەك، مۇشۇ بابتا تۆت پەسىل شەكىللىنىپ چىقىدىغان گەپ. تەبىئىي مۇشۇ. يەنى بىز توينىڭكى، نىكاھنىڭ، توينىڭ ماقاسىدى، بۇنى كۆزلىنىدىغان، ئىسلام كۆزلىگەن مەنپەئەتلەر، قولغا كەلتۈرۈپ دېگەن نەتىجىلەرنى بىر-بىرلەپ سانايدىكەن. شۇنىڭ ئىچىدە نېمە-نېمىلەر بارتى؟ نەسىللىنىش بارتى. ئىئتاف بارتى. العفة والإعفاف. السكن والمودة، المصاهرة، حفظ النسل، حفظ الصحة. ئاشۇنداق نۇرغۇن نېمىلەر بارتى. ئەڭ مۇھىمى سەكەن ۋەل مەۋەددە. ئەمدى ئەر-خوتۇن ئىككىسىنىڭ بىرسىدە مۇشۇنداق يۇقىرىقىدەك تۆت نەرسىنىڭ بىرسى بولۇپ قالسا، بۇ سەكەن ۋەل مەۋەددە ھاسىل بولامدۇ، بولمامدۇ؟ ئېرى يوقاپ كېتىپتۇ. 5 يىل بولدى، 6 يىل بولدى. بۇ ئايالغا نىسبەتەن سەكەن مەۋەددە نەدىن كېلىدۇ؟ يا پۇل ئەۋەتمىسە، يا ئۇنىڭدىن بەھرىمەن بولمىسا، يا ئۇ ئايالنى ئۆيدە خەۋەر قوغدىمىسا، قانداق سەكەن مەۋەددە كېلىدۇ؟ ياكى ئەر يا ئايالدا جىنسىي مۇناسىۋەت قىلىش ئىقتىدارى يوقكەن، ئىمكانىيىتى يوقكەن. تەن سالامەتلىكى شۇنداقكەن. بۇ چاغ قانداق ئەفاف بولىدۇ؟ سەكەن ۋەل مەۋەددە نەدىن كېلىدۇ؟ چىقىم قىلمايدىكەن ئەسلى. ئۇ ئايالنى باقمايدىكەن. بۇ چاغدا يەنە سەكەن مەۋەددە بولمايدۇ. بىئاراملىقتا ياشايدىغان گەپ. دېمەك، مۇشۇ مەقسۇدۇ زاۋاجغا زىت كېلىدىغان نەرسە مۇشۇ. مۇنداق ئەھۋالدا توينى بۇزۇۋېتىمەن، مەن كۆزلىگەن مەقسىتىمگە يېتەلمىدىم بۇ تويدىن دېيىش ھەققى بارمۇ نېمە؟ ئەمما رازى بولۇپ قالسىچۇ؟ مەسىلەن، مۇشۇنداق ئەيىبلىك ھالەت باركەن. مەسىلەن، ئەر جىنسىي تەرەپتىن قادىر ئەمەسكەن. ياكى ئىقتىسادىي پۇلى يوقكەن، باقالمايدىكەن ئايالىنى. ياكى نەچچە يىل يوقاپ كېتىپتۇ. مىسىردا ئوقۇيتتىم دەپ ئۆتۈپ كەتكەنچە 15 يىل يوقاپ كېتىپتۇ. كىرمەپتۇ. قايتىپ كىرمەپتۇ. ئەمدى ئەھۋاللار بارغۇ. ياكى پۇل ئەۋەتىپ بەرگەن ئەمدى. ئىشقىلىپ ئەمدى بۇ يەردە بىر ئەردىن بەھرىمەن بولۇش نېمىسى يوق. مۇنداق ئەھۋالدا ئايال كىشى سەۋر قىلىپ، مەن رازى، ساقلايمەن. پۇل ئەۋەتەلمىسىمۇ مەن ئاتا-ئانامنىڭ پۇلىسىدىن خەجلەپ ياشاپ تۇرىمەن دەپ پىداكارلىق كۆرسەتسە، ئۇ ئالىيجانابلىق، ۋاپادارلىق نومۇسى. ياق، بۇ بولمايدۇ دەپ قېتىملارمەن دېسە، ئۇنىڭ ھەققى بارمۇ يوقمۇ دەيدۇ. تالاش تارتىش بار. بەزىلەر بولدى بولمايدۇ ياكى مانداق ئەھۋال بولدى دەپ بايان قىلىدۇ. دېمەك، ئادەم رازى بولۇپ قالسا مەيلى دېگەن گەپ چىقىدۇ. مەكتەپتە دېمىدى. لېكىن رازى بولۇپ قالسا مەيلى. لېكىن رازى بولماي ياق دەپ، ئۇنىڭغا نارازى بولۇپ ئۆكتە قوپسا، ئۇ چاغدا ئاندىن نىكاھنى بۇزۇۋېتىشنى تەلەپ قىلالامدۇ؟ الفصل الأول في خيار العيوب. ئەيىب كۆرۈلۈپ قالغان ئەھۋالدا، ئەيىبناك بولۇپ قالغان ئەھۋالدا ئىختىيارلىق مەسىلىسى. اختلف العلماء في موجب الخيار بالعيوب لكل واحد من الزوجين. ئىختىيارلىق مۇجەبۇل خىيارمۇ، مۇجىبۇل خىيارمۇ؟ مۇجەبۇل خىيار. قانداق، قانداق ئەيىبلەر؟ ھە، مۇجىبۇل خىيار بولۇپ. دېمەك، ئەيىبناك بولۇش ئارقىلىق ئىختىيارلىقنى كەلتۈرۈپ چىقىرىش مەسىلىسىدە ئىختىلاپلاشتى. مۇجىب بولدى. موجب الخيار. وذلك في موضعين، أحدهما هل يرد بالعيوب أو لا يرد. ئەيىبناك بولسا، بۇ نىكاھنى، مەسىلەن، بۇزۇۋېتەمدۇق، بۇزۇۋەتمەمدۇق؟ مانا بىرسىنىڭ بۇزۇۋېتىشنى تەلەپ قىلىش ھەققى بارمۇ، يوقمۇ دېگەن گەپ بار، ھە؟ مەسىلەن، نىكاھ قىلدى. نىكاھ قىلغاندىن كېيىن بۇ ئەر ھازىر ئاجىز چىقىپ قالدى. يا ئايال جىنسىي مۇناسىۋەت قىلالمايدىغان بىر ھالەتتە كېسەلكەن. بۇ توينى قاچىدا بىكار قىلىۋېتەمدۇق دېگەن گەپ. والموضع الثاني إذا قلنا إنه يرد. ھە، ماقۇل. مۇشۇ نىكاھنى ئەيىب بىلەن بۇزۇۋېتىمىز دەپ قالساق، قانداق ئەيىبلەر بىلەن بۇزۇۋېتىمىز؟ فمن أيها، مۇشۇ ئەيىبلەرنىڭ قايسى بولسا، ئاندىن شۇنىڭ بىلەن بۇزۇۋېتىمىز، ماۋۇ بولۇپ قالسا بۇزمايمىز دېگەن بىر تاللاشنىڭ سوئالى ياكى ئاشۇ قانداق ئەيىب بولسا نىكاھنى بۇزۇۋېتىۋېرەمدۇ؟ مەسىلەن، بىرسى ئاپتىكەن، بويى سەل پاكارراق چىقىپ قاپتۇ. پاكاركەن دەپ ياندۇرۇۋېتەمدۇ؟ ياكى باشقا بىر بولسا ياندۇرۇۋېتەمدۇ؟ ياكى ئەمدى ئېغىر، توينىڭ مەقسۇدى چىقىپ قالغان نەرسە بولسا، ئاندىن ياندۇرۇۋېتەمدۇ؟ شۇنى بېكىتىش لازىم، ئەيىبنى بېكىتىش كېرەك. فأما الموضع الأول فإن مالكا والشافعي وأصحابهما قالوا العيوب توجب الخيار في الرد أو الإمساك. يەنى مۇشۇ ئەيىبناك بولۇپ قالسا، بۇ چاغدا يا قويۇۋېتىش، يا ئۆيدە تۇرۇۋېرىش ئۆزىنىڭ ئىختىيارلىقىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ، دەپتۇ. بۇ ئىمام ئەھمەدمۇ مۇشۇ بىلەن بىللە. مالىك ۋە شافىئى ۋە ئەھمەد دەڭ. وقال أهل الظاهر لا توجب خيار الرد والإمساك. زاھىرىيلار، ياق، ئۇنداق ئىختىيارلىقنى كەلتۈرۈپ چىقارمايدۇ، دەيدۇ. وهو قول عمر بن عبد العزيز. ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى نەدە؟ كېيىنرەك ئېيتىلدى. ئالاھىدە بىر قاراش بولغاندىكىن، بۇنى سەل كېچىكتۈرۈپ، ئايرىم توختالماقچى. بۇ خىيار رەد ۋە ئىمساك يەنى؟ ئىمساك دېگەن ئۆزىنىڭ ئەمرىنى ساقلاپ تۇتىمەن يا قويۇپ بېرىمەن دەيدىغان ئىختىيارلىق كەلتۈرۈپ چىقارمايدۇ دەيدۇ. ئىختىيارلىق ئىككى نەرسىنىڭ ئوتتۇرىدا بولار، ئۆيدە تۇتۇۋېرىش ياكى ئاجرىشىش. دېمەك، مۇنداق ئۆيدە تۇتۇۋېرىش يا ئاجرىشىش بۇنداق ئىختىيارلىقنى كەلتۈرۈپ چىقارمايدۇ. يا ئىككىسىنى چېتىپ دېسىلە، ئاندىن ئىختىيارلىقنىڭ نېمىسى چىقىدۇ. وسبب اختلافهم شيئان، أحدهما هو هل قول الصاحب حجة؟ يەنى ساھابىنىڭكى سۆزى ھۆججەت ھېسابلىنامدۇ، شەرىئەتتە ھېسابلانمامدۇ؟ بىز نەچچە قېتىم مەكتەپتە ئۆتۈپ كەتتۇققۇ. ئۇسۇل فىقىدا تالاش تارتىش بار مەسىلە. بەزى ھۆججەت دەيدۇ، بەزى ھۆججەت دەيدۇ. بەزىدە ئاندىن بۇ ئۆزىنىڭ رەيى بىلەن دېگىلى بولىدىغان نەرسە بولسۇن ياكى بۇنداق رەيى بىلەن دېگىلى بولمايدىغان ياكى بۇنىڭغا زىت كېلىدىغان بىر ھەدىس بارمۇ يوقمۇ دەپ تەپسىلىي بايان قىلىدۇ. خىلاپىي مەسىلە. دېمەك، مۇشۇ ئۇسۇلدىكى مۇشۇ تالاش تارتىش، مەيەردىكى ما مەسىلە تالاش تارتىشنى كەلتۈرۈپ چىقاردى دېدى. والآخر قياس النكاح في ذلك على البيع. يەنە بىرسى، مۇشۇ نىكاھنى سودا سېتىققا قىياس قىلىش. داۋاملىق مۇشۇ نىكاھنى ئىشقىلىپ سودا سېتىققا قىياس قىلىپ تۇرۇۋالىدۇ. ھەممىسى قىلىدۇ. شۇ مەسىلىدە بىرسى قىلىدۇ، يەنە شۇ مەسىلىدە يەنە بىرسى قىلىدۇ، ئانداق قىلىپ تۇرىدۇ ئەمدى. فأما قول الصاحب الوارد في ذلك، دېمەك، مۇشۇ مەسىلىدە قەۋلى ساھىبتىن بىرسى كەلگەن. شۇڭا قەۋلى ساھىب ھۆججەتمۇ ھۆججەت ئەمەسمۇ دەپ بۇنىڭغا تالىشىپ قالغانلىقتىن، ئانا مانا ھېسابقا ئالىمىز، ئالمايمىز دېگەن گەپ چىققان. ئەمدى مۇشۇ مەسىلىدە كەلگەن ساھابىنىڭ سۆزى قايسى؟ فهو ما روي عن عمر بن الخطاب رضي الله عنه أنه قال: أيما رجل تزوج امرأة وبها جنون أو جذام أو برص، وفي بعض الروايات أو قرن، فلها صداقها كاملا، وذلك غرم لزوجها على وليها. شۇنداق بىر ئەسەر كەپتۇ. قانداق بىر كىشى بىر ئايالنى ئالسا، بۇ ئايالدا يا ساراڭلىق باركەن، يا جۇزام باركەن. جۇزام دېگەن نېمە؟ بۇ ئەمدى بىر خىل تامىر ئەتكۈدەك، تېرە ساقىپ چۈشۈپ كېتىدىغان. مۇشۇنداق بىر بارخال تېرە كېسەللىكى ئاشۇمۇ. يا مۇشۇ ئەمدى تېرە ساقىپ كېتىپ، مۇنداق نېمە قىلىدىغان بىر خىل كېسەل جۇزام. شۇڭا مەجزۇمدىن شىردىن قاچقاندەك قاچ دېگەن بىر ئەسەر بار. بۇ ئەمدى بەلكى ئاشۇنداق يۇقۇپ نېمە قىلىشى مۇمكىن. مۇشۇنداق خەتەرلىك كېسەل ئەمدى. ۋە ساراڭلىق ياكى ئاشۇنداق قوتۇر كېسىلى دەمدۇق ياكى ئاشۇ ماخال كېسىلى، ھە؟ ئاشۇنداق ئەھۋال ياكى باراس، ئاق كېسەل، ھە؟ ئاق كېسەل مۇشۇ تېرىنىڭكى رەڭ بېرىش نېمىسى يوقاپ كەتسە، مۇنداق پەيدا بولۇپ، ئاغرىپ قالىدۇ. مۇنداق ئەھۋال بولۇپ قالسا، دەپتۇ. يەنە بىر رىۋايەتتە ئەۋ قاران دەپتۇ. قاران دېگىنى ئاياللارنىڭ شۇ ئەۋرىتىدە جىنسىي مۇناسىۋەت توسالغۇ بولىدىغان بىر نەرسە بولسا، قاران دەپ ئاتىلىدىكەن. مۇنداق ئەھۋال بولۇپ قالسا، ئەمدى ئۇ نىكاھ قىلىپ يۆتكەپ ئەكەپ بولدى ھازىر. ئەكەلگەندىن كېيىن، بۇرۇنقى ۋاقىتتا ئۇنداق تونۇشۇپ، باغچىدا كۆرۈشۈپ، ئاندىن نېمە قىلىپ، يا كېيىن پاراڭلىشىپ، رەسمىي نىكاھ قىلىدىغان ئىش بولمىغانىكەن. ئاتا-ئانا شۇ چوڭلار ئۇقۇشۇپ نېمە قىلغاندىن كېيىن نىكاھ قىلىپ يۆتكەپ ئەكېلىدىغان ئىش بار. شۇنداق ئەكەلسە ئەمدى قارىسا، بەزىدە ئاق كېسەل باركەن، ياكى جۇزام باركەن، ياكى ساراڭكەن، ياكى جىنسىي مۇناسىۋەت ئىمكانىيىتى يوق ھالەتتە، توساقكەن دېدى. مۇنداق ئەھۋال بولسا، مۇنداق ھازىر ئۆمەر، فلها صداقها كاملا. ئەر ھازىر بۇنى ياندۇرۇۋەتمەكچى، تويلۇقنى تولۇق بېرىدۇ دېدى. وذلك غرم لزوجها على وليها. بۇ تويلۇقنى ئەمدى ئايال ھازىر ئۆزىنى تولۇق تاپشۇرغاندىكىن، قەلۋە بولغاندىكىن، ئۆزىنىڭ ھەققىنى تولۇق ئېلىش كېرەك. يەنى تويلۇقنى ئالىدۇ دەيدۇ. ھەم بۇ قىزىنى بەرگەن ئادەم، يەنى دادىسى بولۇشى مۇمكىن، ۋەلىسى دەيلى. بۇ ۋەلىسى ئاشۇ قىزدىكى ئاشۇ نېمىنى ئەسلى كۆپىنچە ئەھۋالدا بىلىدۇ دەيدۇ. ئاق كېسەل بولسا بىلىدۇ، بەلكى دوختۇرخانىغا چىققان بولۇۋېتىپتۇ. مەسىلەن، يا جۇزام بولسا بىلىدۇ، يا ساراڭلىق بولسا بىلىدۇ. بىلىپ تۇرۇپ، بۇنى يوشۇرۇپ بەرگەندىكىن، ئەمدى بۇ ئەر بىكار-بىكار تويلۇقنى زىيان تارتتى. زىيان تارتقاندىكىن بۇ تويلۇقنى بۇ ئايالغا ئۆزىنىڭ ھەققىدە بەرسىمۇ، كېيىن بۇنى ۋەلىيىتىنى تۈزىتىۋالىدۇ. بۇنى قويۇۋەتكەن ئادەم كىمتەن؟ ۋەلىيتى. شۇنداقكەن، ۋەلىيىتىنى تۈزىتىۋالىدۇ. غرم على وليها دېگەن مۇشۇ. ۋەلىيىتىنى تۈزىتىۋالىدىغان گەپ. ۋەلى ئاشۇنى بىلسە، باشتا دەپ قويۇش كېرەك. بۇنىڭ سەن مۇنداق ساراڭلىق ئەھۋالىم بار ياكى مۇنداق بىر كېسەل بار دەپ قويۇش كېرەك. دېمىگەندىكىن گوللىغان بولدى. سودىدا گوللىغاندەك، ھازىر سودا قىياس قىلسا، گوللىغان ئەھۋال بولدى. بەزىدە ئەمدى شۇ ئاشۇ قىزنى ئالسا، يەنە شۇ دادىسى ئالىدۇ. مۇنداق ئەھۋال بار ئەمدى. ما ئەمدى ئېلىپ، يەنە مانا قايتۇرۇپ بېرىشى مۇمكىن. بەزىدە بۇ ئايرىم-ئايرىم زىممە بولسا، يانچۇق ئايرىم بولسا، مانا ئالغان بولدى، زىيان تارتقان بولدى. وأما القياس على البيع، ئەمدى سودا قىياس قىلساق دەيدۇ. فإن القائلين بموجب الخيار للعيب في النكاح. ئەمدى نىكاھدىمۇ مۇنداق ئەيىب ئىش بولۇپ قالسا، بۇنى ياندۇرۇۋېتىش، بىكار قىلىش ئىختىيارى بار دېگەنلەر نېمە دەپتۇ؟ النكاح في ذلك شبيه بالبيع. بۇ نىكاھمۇ سودا سېتىققا ئوخشايدۇ. سودا سېتىق مەسىلەن، بىز بىر نەرسىنى ئالدۇق. مەسىلەن، موتور ئالدۇق، مەسىلەن. ياكى مەسىلەن، قانداق بىر نەرسە ئالدۇق. ئېلىپ ئۆيگە كەلسەك، ئىشلىمەيدىغان، يا بىر چاتىقى بار چىقتى. چىققاندا كۆتۈرۈپ ئاپىرىپ ياندۇرىمىزغۇ. بۇ چاتاق بۇزۇقكەن بۇ دەپ ياندۇرغانغا ئوخشاش، ئايالنىمۇ ياندۇرۇۋېتىدىغان گەپ. چۈنكى ئۇ سودا سېتىققا ئوخشايدۇ دەپ قىياس قىپتۇ. وقال المخالفون لهم، بۇ قىياسچىلارغا قاراشتىكىلەر نېمە دەپتۇ؟ ليس شبيها بالبيع لاجتماع المسلمين. ياق، بۇ قىياس جايىدا ئەمەس. بۇ سودا سېتىققا ئوخشىمايدۇ. چۈنكى مۇسۇلمانلار بىرلىككە كەلگەن دەيدۇ. على أنه لا يرد النكاح بكل عيب ويرد به البيع. نىكاھدا ھەر قانداق ئەيىب بولسا ياندۇرۇۋېتىش يوق. لېكىن سودا سېتىقتا ئاندا بەزى كىچىكرەك ئەيىبلەر بولسىمۇ ياندۇرغىلى بولىدۇ. ئۇنداق بۇ ئىككىسى ئوخشاش ئەمەس. ئەگەر ئوخشاش دەپ قالسىڭىز، قانداق كىچىككىنە بىر ئەيىب بولسىمۇ، ياندۇرۇۋېتىش كېرەكتە. ئۇنداق بۇنىڭ پەرقى بار. ئەمدى الموضع الثاني في الرد بالعيوب، فإنهم اختلفوا في أي العيوب يرد بها. ئەيىب بولسا ماقۇل، بەزىدە ياندۇرغىلى بولىدىكەن، بەزىدە ياندۇرغىلى بولمايدىكەن نىكاھدا. ئۇنداق سەن توغرا بولغان ئەيىبلىك قالىسەن دەپ شۇنى بېكىتىشتە تالاش تارتىش. يەنى ئەيىب ئېغىر بولسا ياندۇرغان گەپ، يەڭگىل بولسا ياندۇرمايمىز. لېكىن شۇنى بېكىتىشتە تالاش تارتىش. وفي حكم الرد. فاتفق مالك والشافعي، ئىمام ئەھمەد بىللە، على أن الرد يكون من أربعة عيوب. تۆت ئەيىبتىن ئەمدى ئىختىيارلىق كېلىپ چىقىدۇ دەپتۇ. نىكاھنى بىكار قىلىۋېتىمەن دەپ تەلەپ قىلسا بولىدۇ دەپ. يەنى مۇشۇنىڭغا ئىتتىپاق كەلدى. بۇنىڭ بەلكى ئىتتىپاق كەلمىگەن بەزىسى بەزىسىدىن ئارتۇقراق دەيدىغان نېمىلەر بولۇشى مۇمكىن. لېكىن تۆتتە ئىتتىپاق كەلدى. مۇشۇ ئۈچەيلەن، ھە؟ مالىك، شافىئى ۋە ئەھمەد. بىرىنچىسى الجنون، ئىككىنچىسى الجذام، ئۈچىنچىسى البرص، تۆتىنچىسى داء الفرج، ھە؟ الذي يمنع الوطء. داء الفرج دېگەندە قاران، رەتق دېگەندەك، ھە؟ جىنسىي مۇناسىۋەت قىلغىلى بولمايدىغان ھالەتتە بىر ئىللەت باركەن. تاناسۇل يولىدا، ئۆسمە گۆشى بولۇپ قالسا ياكى ئاندا بىر ئېتىلىپ قالغان ئەھۋال بولۇپ قالسا، جىنسىي مۇناسىۋەت قىلغىلى بولمايدىغان بىر تاناسۇل كېسىلى باركەن. بۇ ئەمدى داء الفرج دېگەن ھازىر ئىككىنچى تەرەپ ئىشلەيدۇ بۇ. فەرج دېگەن، ئەرنىڭ ئەۋرىتىنىڭ فەرج دېگەن سۆز ئىشلىتىلىدۇ. ئايرىلغان قىسمى. الفرج دېگەن ئەسلى نېمە؟ بۇ كاما تۆشۈك دېگەن بولىدۇ. ھە، فانفرجت. ثلاثة آواهم الغار دېدى. فانفرجت قليلا. تاش سەل ئېچىلدى. شۇڭا فرج هم المهمومين دەپ دۇئا قىلىمىزغۇ. الفرج بعد الشدة دېگەندەك. يەنى ئېچىلىش بار، چىقىش يولى بار دېگەن. ئۇندا فەرج دېگەن بۇ ئەرگە مۇشتەك. چۈنكى ئەرنىڭ ئەزاسىنىڭ شۇ ئەمدى بىر تۆشۈك بار. يەنى لۇغەتتىن ياكى ئەرەبنىڭ ئىشلىتىشتىن ياكى ھەدىسلەردىن ئىشلىتىشتە ئەرگىمۇ ئىشلىتىدۇ. فرجه دېسە، ئەرنىڭ ئەۋرىتىنىمۇ. بۇ ئىختىيارلىق ئىككىلى تەرەپتە بولسۇن. ھە، ئەر كىشى جىنسىي مۇناسىۋەت قىلالىغان نېمە بولۇپ قالسا، ئايال كىشى ئىختىيارلىق بار. كۆپىنچە ھالەتتە ئەرلەرگە ئىشلىتىلمەس. ھەدىستە بەك جىق ئەمدى بۇ. بۇ فەرج دېگەن سۆز، باياتىن دېمەكچى بولغىنىم ئەمدى. فەرج دېگەن سۆز مۇشۇ ھەدىسلەردە، ئەرەبنىڭ نېمىسىدە، نۇسۇسىدا ئىشلىتىلىشتە ئەرنىڭ ئەۋرىتىگىمۇ ئىشلىتىلىدۇ دېمەك. يەنى چوقۇم بۇ فەرج يا ئايالنىڭ ئەۋرىتىگە خاس، يا زەكەر دېسە ئاندىن ئەرنىڭكى خاس دېگىلى بولمايدۇ. فروجهم دەپمۇ باردا قۇرئان كەرىمدە. ويحفظوا فروجهم. إما قرن أو رتق. ئەمدى بۇ داء الفرج مانا. ئايال كىشى بولۇپ قالسا يا قاران يا رەتەق بولىدۇ. مانا ئىككىسى شۇ رەتەق دېگەنمۇ ئەمدى تۇتاش، ئېتىككەن. قاران دېگەنمۇ يا شۇ بالىياتقۇ يا باشقا ئەشيادىكى تاناسۇللىرى گۆشلەر ئۆسۈپ كېتىپ، يولنى تاقىۋەتكەندەك بىر ئەھۋال. ئايال كىشىدە مۇنداق ئەيىبلىك بولۇپ قالىدۇ. ئەمدى ئەر كىشىچۇ؟ عنة في الرجل أو خصاء. ئەر كىشىدە عنة دېگەن بۇ جىنسىي مۇناسىۋەت ئىقتىدارى يوق. جىنسىي مۇناسىۋەت قىلالمايدىغان. ئەزاسى بولۇپ بار، لېكىن جىنسىي مۇناسىۋەت قىلالمايدىغان ئادەم. أو خصاء ياكى بۇ ئاقتىقىلىنىپ كەتكەن مەسىلەن. پىششىۋېتىلگەن ئادەم دەيدۇ. مۇنداق ئەھۋال بولۇپ قالسا، ئايالنىڭكى يا مەن بولدى، ئاجرىشىمەن دەپ تەلەپ قىلىش ھەققى بارمۇ دېگەن. يەنى مەخسۇس مەزھەپتە بار دېگەن گەپ، مۇشۇ ئەيىبلەر ھېسابلىنىدىكەن. واختلف أصحاب مالك في أربع. ئىمام مالىكنىڭ شاگىرتلىرى تۆت ئىشتا ماۋۇ يۇقىرىقىسى ئاساسىي بىلەن ئىتتىپاق كەپتۇ. تۆت ئەيىبتە. لېكىن ئىمام مالىكنىڭ بولسا يەنە بىر تۆت ئىشتا مۇشۇ ھېساب قىلامدۇ، قىلمامدۇق دەپ ئىختىلاپلىشىپتۇ. في السواد، بىرسى قاپقارا ئايال چىقىپ قاپتۇ. يا ئېرى قاپقارا ئادەمكەن. بۇنى كۆرمەپتىكەن. ئۆيگە ئەكېلىپ، شۇنداق ئىشىكنى ئېچىپ چىقسا، قاپقارا بىر قىز تۇرغان. بولدى، ئالمايمەن، بۇ ھېساب ئالماس دەپ چىقسا بولامدۇ بۇ مۇندا؟ والقرع. قەرع دېگەن تاز دەيدۇ. تاز چىقىپ قاپتۇ. وبخر الفرج. بەخر دېگەن بىر خىل سېسىق پۇرايدىغان، ھە؟ ئەۋرىتى بىر خىل پۇرايدىغان ئەھۋالدا بولىدىكەن ئەمدى. وبخر الفم، ئەمدى ئاغزى پۇرايدىغان. مۇنداق بىر ئەھۋال بولۇپ قالسا، فقيل ترد بها وقيل لا ترد. دېمەك، مۇشۇ ئەيىبنى باھانە قىلىپ تۇرۇپ، يا مۇشۇنىڭ ئاساسىدا تۇرۇپ، يا بۇ نىكاھ، نىكاھ ئەمەس، بولدى، مەن ئاستا يېنىۋالىمەن دېسە بولىدۇ، بولمايدۇ دېگەندە، ئىمام مالىكنىڭ شاگىرتلىرى مۇشۇ نەرسە، يەنى مەقسۇد زاۋاج قانداق چېتىشلەر، تەگەن مەۋەددە بولمايدۇ. كۆڭلى پەقەتلا قىزىمايدىكەن. قىزىمىغاندىن كېيىن شەھۋەت دېگەن نەرسە بولمايدۇ. بولمىغاندىن كېيىن سەكەن، مەۋەددە، ئەفاف بولمايدۇ. بۇ يەردىن بۇ ئۆي ئەمدى نېمىگە ئايلىنىدۇ دېسە، بىر خىل سوغۇق بىر ئۆيگە ئايلىنىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بەزىدە مۇشۇنى كۆزلىگەن گەپ. ھەمدە ئەبۇ ھەنىفە رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ قارىشى ئەمدى كەلدى. وقال أبو حنيفة وأصحابه والثوري لا ترد المرأة في النكاح إلا بعيبين فقط. ئايال كىشى مۇشۇ ئىككى ئەيىب بىلەنلا ئانىڭىزنىڭ ئۆيىگە كېتەڭلار، يوللىسا قويسا بولىدۇ دەيدۇ. يەنى مۇشۇ نىكاھنى ئايال كىشىدە مۇشۇ ئىككى ئەيىب بولسا، ئۇنى بىكار قىلىۋېتىشكە بولىدۇ دەيدۇ. بۇ قارانۇ ۋە رەتق. ۋە بۇ جىنسىي مۇناسىۋەت تاناسۇلىدىكىلا بىر ئەيىب ئەمدى. جىنسىي مۇناسىۋەت قىلغىلى بولمايدىكەن، بۇنداق بىر ئەھۋال ئىكەن. بۇ ئەمدى ئايال كىشىگە نىسبەتەن، ئەمدى ئەر كىشىگە نىسبەتەنچۇ؟ شۇ العنة والخصاء دېگەن گەپلەر. يەنى ئەر كىشىمۇ جىنسىي مۇناسىۋەتتە كېسەل بولسا، ئۇندىن رەت قىلىمىز دېمەكچى. لېكىن ماۋۇ ھازىر تالاق قىلىش ھەققى زادى ئاللىقاچان بارتتى. بۇ يەردىكى مەسىلە مۇشۇ نىكاھنى ئەسلى پەسخ قىلىۋېتىش، يەنى تالاق بىلەن پەسخنىڭ نېمىسى بولغاندىكىن، پەسخ قىلىۋېتىش، ئۇنىڭدىن كېيىن بۇ بىر خىل تالاق قىلىنىپ كەتكەن، بىر نىكاھلىق بولۇپ قېلىش مەسىلىسى، جىق مەسىلە بولغاندىكىن، تالاق ھېسابلامدۇق، پەسخ ھېسابلامدۇق دېگەندىن، پەسخ دېمەكچى. فأما أحكام الرد فإن القائلين بالرد اتفقوا. بۇزۇۋەتتۇق دەيدۇ. رەد دېگەندە ھازىر نىكاھنى بۇزۇۋەتمەكچى بىز. مۇشۇنىڭغا چېتىشلىق ئەھكاملارنى ئەمدى، ھە، مۇنداق، مۇنداق ئەيىب بولسا، مۇنداق بۇزۇۋەتسەك بولىدۇ دېگەنلەر، مانا ئىتتىپاق قىپتۇ. على أن الزوج إذا علم بالعيب قبل الدخول طلق ولا شيء عليه. بىر ياش تۇتۇلۇۋ، يەنى بىر ئۆيگە كىرىشتىن ئىلگىرى بۇنى ئۇقسا، پاچچىدا تالاق قىلىۋېتىدۇ، ئىش تۈگىدى. ئۆي تۇتۇشنى خالىمىسا، تالاق قىلىۋېتىدۇ. بۇ جەرياندا ئەتكەن نىكاھ ئوقۇيدۇ. نىكاھ ئوقۇغاندىن كېيىن كەچتە ئۆتكەن ئاپارغۇچىلىك، بۇ ماندا چاتىقى باركەن دېگەن گەپنى ئۇققان بولسا، تالاق قىلىۋەتتىم دېسە، ئىش تۈگىدى. ولا شيء عليه دېگەن بۇ چاغدا تويلۇقمۇ بەرمەيدۇ، ھېچنېمە تۆلىمەيدۇ دېمەكچى. واختلفوا إن علم بعد الدخول والمسيس. تالاق قبل الدخول دەپتۇ. لېكىن قبل الدخول بولغان ئەھۋالدا ئەسلىدە نېمە بوپتۇ، ئەگەر مەھرىنى ئاتىغان بولسا، تەنىسىغا ئاپارتتىم بوپتۇ. لېكىن بۇ يەردە ھېچنېمە بەرمەيدۇ دەپتۇ. بارىبىر مۇلاھىزەمدە. واختلفوا إن علم بعد الدخول والمسيس. بىر يەر بولاپ بولغاندىن كېيىن ئۇقسا، ئىختىلاپلىشىپ، ئىمام مالىك دەپتۇ، إن كان وليها الذي زوجها ممن يظن به لقربه منها أنه عالم بالعيب مثل الأب والأخ فهو غار يرجع عليه الزوج بالصداق. يەنى ئىمام مالىكنىڭ تەپسىلىي نۇقتا. ئىمام مالىكنىڭ مەزھىپىدە كۆپىنچە ئەھۋالدا تەپسىلىي بايان قىلىدىغان ئەھۋال. ئەگەر ئاشۇ ئايالنى ئۈستىدە تۇرۇپ ۋەلىيۇلاپ ئەپ بەرگەن تۇغقىنى دادىسى يا ئاكىسى بولار. بۇ ئەمدى ئاشۇ يېقىن شۇ بىللە، شۇ ئۆيدە داۋاملىق بىللە تۇرۇپ ياشايدىغان، شۇ ئايالنىڭ ئەھۋالىنى ئېنىق بىلىدىغان، بىلىدۇ، چوقۇم مۇنداق ياشىغاندىكىن دەپ قارىلىدىغان ئادەم بولسا، بۇ چاغدا بۇ قويۇۋەتكەن بولىدۇ. ئەيىبىنى يوشۇرۇپ قويۇۋەتتى ھازىر. قويۇۋەتكەندىن كېيىن قانداق قىلىدۇ؟ غۇرمۇل ۋەلى، ھە؟ ھازىر ئىككىلى ئاجراشتى. ئاجراشقان چاغدا بۇ تويلۇقنى بۇ بعد الدخول والمسيس بولغاندىن كېيىن ئايالغا بېرىدۇ، ئۆزىنىڭ ھەققىنى. بەرگەندىن كېيىن بۇ ئەر ئەمدى قويۇلۇپ كەتكەندىن كېيىن پالانى قويۇۋەتتى بۇنى. شۇ پالاندىن ئايالغا تۆلەپ كەتكەن تويلۇقۇمنى ئەكېلىڭ، مەن باشقا بىر ساق ئايالدىن ئېلىۋالاي دەپ تۆلىتىپ ئالىدۇ دەيدۇ. ئايالدىن ھېلىقى ۋەلىسى تەرىپىدىن ھېلىقى مېھرىنىڭ ئۆزىنى مۇنداق قايتۇرۇپ بەرسە، ئايالنىڭ داۋا قىلىش. ئۇ ئايالنىڭ ئۆزىنىڭ مۈلكى بولۇپ كېتىدۇ. ئۆزىنىڭ مۈلكى بولۇپ كەتكەندىكىن داۋا قىلىش ھوقۇقى بارغۇ، ھېلىقى مېھرىنى سەن ئۆزۈڭ بەر دەپ. دېمەك، شۇ ئايرىم-ئايرىم ئىگىلىك ھوقۇقى بولغاندىكەن، بۇ ئايال بۇنى ئالتۇن ئېلىۋالدى، قولىغا سېلىۋالدى، بىلەزىك قىلىپ. بەرمەيمەن دەپ تۇردى. ھا، قويۇۋەتكەن دادىسى يا تاغىسى ئۆزىنىڭ يېنىدا بولسا، ئىككىنچى يېنىدا قويۇۋەتمەيدىغان ئىشنى قىلمايدۇ. تۆلىتىۋالدى دېگەنلىك، ئاشۇ ۋەلى بېرىشى كېرەك دېگەنلىكقۇ. ھە؟ ۋەلىدىن تۆلىتىۋالدى. ۋەلىدىن تۆلىتىۋالدى. ۋەلىگە چىرايلىق دەيدۇ، بەرسە بەرمىسە، ئۇنىمىسا ھاكىمدىن. دېمەك، بۇ ھېلىقى قول قولنى تونۇيدۇ دېگەن گەپ بارغۇ. ھە، ئۇنىڭغا بەردى. ھە، بەرگەندىكىن مۇشۇنداق تۆلىشىمگە سەۋەب بولغانكەن، سىزنىڭ مۇشۇ ئەيىبنى يوشۇرغانلىقىڭىز بولغانكەن، ئەكېلىڭ دەپ ئۇنى تۆلىگەن. مۇنداق دەپتۇ، مۇشۇ ئالىملار مۇشۇ مەسىلىدە شۇنداق دەپتۇ. بالصداق. وليس يرجع على المرأة بشيء. ئايال كىشىدىن ھېچنېمە تۆلىتىۋالمايدۇ. ئەكېلە، ساڭا بەرگەن تويلۇقنى دەپ ئالالمايدۇ دەيدۇ. ۋەلىسىدىن ئالىدۇ. وإن كان بعيدا، ھەم بۇ ئاكىسى يا مۇشۇ ۋەلىسى ئەمدى، تويلۇق قىلغان ۋەلى ئادەتتە بۇ ئايال بىلەن، يەنى ئاشۇ ئۆزىنىڭ قىزى يا سىڭلىسى بىلەن داۋام بىللە تۇرمايدىغان، سەل يىراقراق، باشقا شەھەردە تۇرىدىغان، ياكى شۇ شەھەردە تۇرسىمۇ داۋاملىق ئارىلىشىپ تۇرمايدىغان، ئەھۋالنى تېز ئېنىق بىلىپ كەتمەيدىغان ئىكەن. رجع الزوج على المرأة بالصداق دېدى. بۇنداق ئەھۋالدا بۇنى يوشۇرغانچە پەقەتلا كىمتى؟ ئاشۇ ئايال. دېمەك، بۇ تاغىسى، دادىسى، ئاشۇ ۋەلىسىدىنمۇ بۇ ئىشنى يوشۇرغان بۇ. توي قىلىدىغان چاغدا ھېچ بولمىسا دېيىش كېرەكتى. يا مۇنداق بىر كېسىلىم بار، توي قىلغاندىن كېيىن مۇشۇ ئۆيۈم بۇزۇلۇپ كېتەرمۇ بۇ سەۋەبتىن؟ قانداق قىلىمىز دەپ دادىسىغا دېيىش كېرەكتى. دېمىگەندىكىن، دادىسىنى، ئاكىسىنى ياكى ئەرنى ھەممىنى قويۇۋەتكەندەك بىر ئەھۋال بولغاندىكىن، ئاشۇ ئالغان تويلۇقنى ھەممىنى قايتۇرىدۇ. إلا ربع دينار فقط. چۈنكى رۇبۇ دىنار ھازىر ئاشۇ ئەقىد. ئايالنىڭ ئەمدى قىز بالىسى چۆكەن بولىدۇ ئەمدى. بەكا چۆكەن بولۇپ قالماي، چوقۇم ئۇ تويلۇق بىلەن بولىدۇ. دېمەك، تويلۇق نىسبىتى ئەقەللىسى رۇبۇ دىنار دەپ ئەمدى بېكىتكەن بۇلار. يەنى ھەنەپىي مەزھەپتە 10 داراھىم ئۇ بۇ دېدىغۇ. بېكىتتى. ئايالنىڭمۇ بىر زىيان تارتقان نېمىسى بار ئەمدى بۇنىڭ. شۇنىڭغا بىر نەرسە قالدۇرۇپ قويىمىز دېمەك. بۇنىڭغا قارىتا شۇنداق ئېتىرازلار كېلىدۇ. ماۋۇنىڭ دېمەكچى بولغىنى شۇ ئەمدى. رۇبۇ دىنار بۇ زادى ئەقەللىي زادى بىر بەدەل بىدئەتتى. ئۇنى تۆلەيدۇ. وقال الشافعي إن دخل لزمه الصداق كله بالمسيس. ئىمام شافىئىي دەپتۇ، جىنسىي مۇناسىۋەت قىلىپ بىللە بولغان بولسا، تويلۇقنى تولۇق بېرىش كېرەك. ولا رجوع له عليها ولا على. بىللە بولغاندىن كېيىن پۇلنى تۆلەيدۇ دەيدۇ. ھازىر بىز ھە، تۆلىسە بۇ ئىش كەتتى، لېكىن ئاجرىشىشنى ئۇندا ماقۇل ئاجراشقىلى بولىدۇ. بۇ يەردە بولالمايدىغان ھازىر ما يەردە ئەيىب، بىر يەر بولالماي ئەيىب بولۇشى مۇمكىن، باشقا كېسەل بولۇشى مۇمكىن. ھە، مەسىلەن، ئاق كېسەلكەن، بىللە بولاۋېرىپتۇ. لېكىن كېيىن ئاندىن توڭلا نېمە قىلماي، توينى بۇزۇۋېتىپتىم دەپ قالسا، ئۇ بىللە بولغانلىقى ئۈچۈن تويلۇقنى ئالالمايدۇ. مانا ئوبدان قاراشكەن. بىللە بولغاندىن كېيىن بولدى. دېمەك، ئايالدىن يا ۋەلىدىن ئالالمايدۇ، دارۇل دۇخۇل بولسا. شۇ بەدەلنى ئەپ بولدى دەيدۇ. پايدىلىنىپ بولدى. شۇڭا پۇلنى قايتۇرۇۋالالمايدۇ دەپ. ھەر قانداق ئەھۋالدا. دېمەك، مۇشۇ ۋەقالە شافىئى دېگەن مۇشۇ قاراش ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ قارىشىغۇ دەيمەن. شۇنداق بولغاندا بۇ يەردە يۇقىرىدىكى ئىككى ئەيىبتىن باشقا بىر ئەيىب. تۆت ئەيىب بارغۇ ھازىر. وسبب اختلافهم تردد تشبيه النكاح بالبيع. دېمەك، بۇ يەر تالاش تارتىش، يەنى شۇ سودىغا ئوخشىتامدۇق ۋە نىكاھنى ئوخشاتمامدۇق؟ ياكى پاسىد نىكاھقا ئوخشىتامدۇق؟ پاسىد نىكاھدىمۇ ئانداق ئەھۋالدا بارتى. مەسىلەن، بىرسى ئىددەت تۇتۇۋاتقان بىر ئايالنى نىكاھلاپ ئېلىۋالسا، بۇنى بىز تۇتتۇققۇ. شۇ چاغدا ئەمدى نىكاھنى بىكار قىلىۋەتتۇق، لېكىن بۇ بىللە بولۇپ قالغاندىن كېيىن ئۇ ئايالغا چوقۇم تويلۇقنى بېرىش كېرەكتە. شۇنىڭغا ئوخشاش، مۇشۇ ئەھۋالدىمۇ تويلۇقنى قايتۇرالمايدۇ دەپتۇ. الذي وقع فيه المسيس مانا. يعني اتفاقهم على وجوب المهر في الأنكحة الفاسدة بنفس المسيس. دېمەك، پاسىد نىكاھ بولسىمۇ، جىنسىي مۇناسىۋەت قىلغان بولسا، تويلۇقنى تۆلەش كېرەكتى. بۇنىڭ ئىتتىپاقتى. شۇنداق بولغاندىكىن، بۇ يەردىمۇ شۇنىڭغا ئەينەن نىكاھ پاسىدقا ئوخشاش مۇئامىلە قىلامدۇق، قىياس قىلامدۇق، قىلمامدۇق، ياكى سودا قىياس قىلامدۇق. يەنى سودا قىياس قىلسىمۇ، ئۇ مالنى تاپشۇرۇپ، يا ئۇنىڭ بەھرىمەن بولغاندىن كېيىن بەدىلىنى تۆلەش كېرەك ئەسلى. مانا، لقوله صلى الله عليه وسلم: أيما امرأة نكحت بغير إذن سيدها فنكاحها باطل. ھە، بۇ يەرگىچە ھازىر بىز ۋەلىي شەرت دېگەن مەسىلىگە مۇناسىۋەت. ولها المهر بما استحل منها. دېمەك، بۇ نىكاھنى بىكار قىلىۋەتتۇق، يەنى بۇ ھازىر باتىل بولدى ياكى نىكاھ پاسىد بولدى بۇ. بۇنى ئەمەلدىن قالدۇردۇق بولسا، بىللە بولۇپ بولغاندىن كېيىن قانداق قىلدۇق؟ ھە، تويلۇقنى ئايالغا ئەپ بېرىپتۇق. چۈنكى ئۇ ئايالدا استحل منها، جىنسىي مۇناسىۋەت قىلغانلىقى ئۈچۈن ئۇنى تۆلەش كېرەك. فكان موضع الخلاف تردد هذا الفسخ بين حكم الرد بالعيب في البيوع وبين حكم الأنكحة المفسوخة. پاسىد نىكاھ بىلەن ھازىر ئەيىب بىلەن سودا ياندۇرۇۋېتىش ئىككىنىڭ ئارىلىقىدا قالدى مۇشۇ ئەھۋال. مانىڭ قىياس قىلىندۇق، ئانىڭ قىياس قىلىندۇق. مانىڭ ئوخشامدۇ، ئانىڭ ئوخشامدۇ. واتفق الذين قالوا بفسخ نكاح العنين أنه لا يفسخ حتى يؤجل سنة. يەنى بەزى ئەيىبلەر بار، نىكاھنى بىكار قىلىدۇ دېيىشمىدى. لېكىن عنين، بۇلار باشقا بىر بابتىمۇ دەپ ئۆتۈپ كەتتۇق. عنين ئەمدى بۇ ئەرنىڭ يا شەھۋىتى قوزغالماسلىقتىن يا مەلۇم سەۋەبلەردىن، يا ھاۋا كىلىمات سەۋەبىدىن، يا سوغۇق ئېشىپ كېتىپتۇ دەيدۇ. يا مىجەزى ئەمدى بەك تۆۋەنلەپ كېتىپتۇ. جىنسىي مۇناسىۋەت ئىقتىدارى يوق ئىكەن بۇ ئادەمنىڭ. لېكىن مۇشۇ عنين مەسىلىسىدە بۇ دەپتۇ بىر يىلغىچە مۆھلەت بېرىمىز دەپ. نېمە ئۈچۈن بىر يىل؟ ھە، تۆت پەسىل بولغاندىكىن، يا قىش پەسلىدە ياكى كۈز پەسلىدە قىلغان بولسا، يازدا بىر ئىسسىق ئۆتەپ، ئاندىن بىر ئىقتىدارى ئەسلىگە كەپ قالسا ئەجەب ئەمەس دەيدىغان، ئۇنداق بىر ئېھتىماللىقلار بار دەپ، باشقا بىر ئىللەت بولمىغان ئەھۋالدا مۇشۇنداق بىر مۆھلەت بېرىمىز دەپ، عنين مەسىلىسىدە بىر يىل كېچىكتۈرۈشكە ئىتتىپاق كەلدى دەيدۇ. دېمەك، ھېچقانداق ئىككىسىنىڭ ئوتتۇرىنى توسۇۋالماي، شۇ ئۆيدە بىللە قويۇپ بېرىڭ، بىر يىلغا قەدەر، بەلكىم بىر كۈنلەرنىڭ بىرىدە داۋالىنىپ قالىدۇ، يا يەنە مىجەزى ئوڭشىلىپ قالىدۇ، ھاۋا تەسىرى بولۇشى مۇمكىن، يېمەك-ئىچمەكنىڭ تەسىرى بولۇشى مۇمكىن. لېكىن مۇشۇنداق ئەھۋالدا بەزىدە شۇنداق سەپەر قىلسا، ھاۋا يەڭگۈشلىسە، سۇ يەڭگۈشلىسە، ئەسلىگە كېلەلىشى مۇمكىن. ياكى داۋالىنىپ تۇرماسلىق. يەنە بىر ئەھۋال. چۈنكى بۇنداق نەرسىلەر جىسمانىيلا بولمايدۇ. پسىخىك، روھىي، مەنىۋىيەت نېمىسىگە باغلىق. بەزى نەرسە ياخشى كۆرمەيدىغان بىر ئايال بولسا، زورلاپ ئەپىرىپتۇ، يەنى بۇ باشقىنى ياخشى كۆرىدۇ. بۇ كۆڭلى باشقا بىلەن بولغاندىكىن مانىڭغا قارىتا ھېچقانداق ھېسسىياتى قوزغالماسلىقى مۇمكىن. بۇنداق ئەھۋال جىق ئەمدى. پسىخىك نېمىسى بولغاندىكىن ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن بۇنىڭ قارىشى ئۆزگىرىپ ياكى ئىسسىقچىلىق بولۇشى مۇمكىن. واختلف أصحاب مالك في العلة التي من أجلها قصر الرد على العيوب الأربعة. ئىمام مالىك مۇشۇ تۆت نېمىدە بۇزۇۋەتسە بولىدۇ دېدىغۇ. يەنى شاگىرتلىرى نېمە ئۈچۈن مۇشۇ تۆت نەرسە بۇزۇۋېتىمىز دېدۇق، باشقىسىدا بۇزۇۋەتمەيمىز دېدۇق. نېمە ئۈچۈن مۇشۇ تۆتىلا زادى مۇنداق بولاپ قالدى دېگەندە ئىختىلاپلاشتى. مۇشۇ تۆت نەرسىنىڭ ئىللىتىدە. فقيل لأن ذلك شرع غير معلل. بەزى دەپتۇ، بۇ تەئەببۇدىي مەسىلە، شەرع غەيرىي مۇئەللەل دېگىنى. ئىللىتىنى ئۇققىلى بولمايدىغان. مۇشۇ تۆت نەرسە، لېكىن نېمە ئۈچۈن دېسە، بۇ مۇنداق ئۈچۈن، مۇنداق ئۈچۈن دېمەيمىز، مۇشۇ شەرىئەت مۇنداق كەپتىكەن، بىز مۇنداق چۈشىنىمىز. سەمئەن ۋە تائەتەن دەيمىز. سەللەمنا دەپ مۇنداق ئەمەل قىلىپ كېتىۋېرىمىز، بۇنىڭ ئىللىتىنى ئۇقمايمىز دەپتۇ. وقيل لأن ذلك مما يخفى. بەزى دەپتۇ، مۇشۇ تۆت نەرسە ئادەتتە، مەسىلەن، قىزنى كۆرگەن چاغدا يا قىز ئۇ يىگىت بىلەن ئۇچراشقان چاغدا بەلكى بۇ نەرسىنى ئۇقماي قېلىشى مۇمكىن. چۈنكى بەزى ئۇ تاناسى بولىدىغان ئۇقمايدۇ. يا كىيىمنىڭ ئىچىدە بولسا ئۇقمايدۇ. ويحمل سائر العيوب على أنها مما لا تخفى. باشقا ئەيىبلىرى بولسا، سەۋاد مەسىلەن، تاز دېگەندەك، مۇنداق باشقا نەرسىلەر، بۇ ئادەتتە ئۇنداق مەخپىي بولمايدىغان، ھەممە ئادەم بىلىدىغان بىر ئەھۋال. چىرايىدىكى قارىلىق بولسا ھەممە ئادەم كۆرىدۇ مەسىلەن. وقيل لأنها يخاف سرايتها إلى الأبناء. بەزى دەپتۇ، مۇشۇ تۆت نەرسە بولسا پەرزەنتلىرىگە ئىرسىيەت تەرەپتىن ئۆتۈپ كېتىدۇ، بۇنىڭدا ئەندىشە بار دەپتۇ. مەسىلەن، شېكەر كېسىلى بولۇپ قالسا، بالىلىرى شېكەر كېسىلى بولۇپ قالار بۇلار. ئانىسى ئېگىز بولسا، بالىسى ئېگىز بولىدىغان. وعلى هذا التعليل يرد بالسواد والقرع. دېمەك، ئەمدى ئۆتۈپ كېتىدۇ. ئىرسىيەت جەھەتتىن بالىلىرىمۇ شۇنداق ئوخشاش بولۇپ قالدى دېسە، قارىلىق، تاز ئەھۋال بولۇپ قالسا، ئۇ قارا ئايالنىڭ بالىسىمۇ قارا بولىدۇ دېمەكچى. ئاندىكىن بۇنىڭدىمۇ مۇشۇ ئىللەتنى تۇتۇۋالساق، بۇنىڭمۇ رەت قىلغىلى بولىدۇ. ئەمدى بۇ ئاشۇنداق بالىسىمۇ ئۆتىدۇ دەپ قاراپتۇ بۇلار. لېكىن مەقاسىد زاۋاجنى ۋۇجۇدقا چىقارمايدۇ دېسەك بەكرەك چۈشىدۇ. وعلى الأول يرد بكل عيب إذا علم أنه مما يخفى على الزوج. دېمەك، مەخپىي بولغاچقا دېگەن ئىللەتنى نېمە قىلساق، ئەر ئۇقماي قېلىپ، كېيىن ئاشكارىلاپ قالىدىغانلام ئەيىب بولسا، چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، رەت قىلىش بولىدۇ دەيدۇ. لېكىن مۇشۇ قانۇندا ھازىر مانا مىسىر قانۇنى، سۈرىيە قانۇنى، ئەھۋال شەخسىيەدە شەرىئەتتىن ئالغان قانۇندا شۇنداق مۇشۇ تۆت نەرسە بىلەن تەستىقلىنىش شەرت بار. ھازىر شۇنى قانۇنەن شەرت قىلغان دۆلەتلەر بار. فحوص ما قبل الزواج دېگەن گەپ. الفصل الثاني في خيار الإعسار بالصداق والنفقة. يا تويلۇقنى، توي قىپتۇ، تويلۇقنى تۆلىيەلمەپتۇ بۇ. ياكى ئايالنى ھەققىدەك چىقىم قىلغۇدەك پۇلى يوقكەن. مۇنداق بىر ئەھۋالدا ئەمدى ئايال ئاجرىشىمەن يا مەن ئۆينى بۇزۇۋېتىمەن دەپ تەلەپ قىلىش ھەققى بارمۇ يوقمۇ؟ واختلفوا في الإعسار بالصداق. ئەمدى تويلۇقنى بېرەلمەي قالغان ئەھۋالدا. تويلۇق مانچە پۇل دەپتۇ، كېيىن تاپشۇرۇپ بەرمەكچى بېرەلمەي قاپتۇ. فكان الشافعي يقول تخير إذا لم يدخل بها. دېمەك، دۇخۇل قىلماپتۇ. ئۆتكەن ئەكەتمەستىن ئىلگىرى تويلۇقنى تاپشۇرمىغان بولسا، ئايالنىڭ ئىختىيارلىقى بار، ياق، تەگمەيمەن دېيىشى. وبه قال مالك، ئىمام مالىك، ئىمام ئەھمەدمۇ شۇنى بىلەن بىللە. دېمەك، ئۈچ ئىمام شۇنداق دەپ قارىدى. واختلف أصحابه في قدر التلوم له. بۇ بېشىدىن تارتىپ بىز شافىئىي ئىمام دەپ، ئىمام ئەھمەد يەتمەيدىغان كەلدى بۇ يەردە. يوق، مانا كۆردىڭىز، باشتىن قاتناشمىغان بولغاچقا، ئىمام ئەھمەدنىڭ مەسىلەن نېمە ئۈچۈن دېمەيدۇ، تىلغا ئالمايدۇ دېگەن سەۋەبتىن خەۋەرسىز. بىز كىتابنىڭ بېشىدا نەچچە يەردە ئۆتۈپ كەتتۇق. بۇ كىتابنى يېزىشتا، فۇقاھانىڭ قاراشلىرىنى نەقىل قىلىشتا ئىمام ئىبن ئابدۇلبەرنىڭ ئەل ئىستىزكار دېگەن كىتابىغا تايانغان. ئەسلىدە توغرا قىلسا قانداق بولاتتى؟ فۇقاھانىڭ قاراشلىرى ھەممىسىنىڭ ئۆزىنىڭ كىتابىدىن، ھەنىپىينىڭكى ھەنىپىينىڭكىدىن، زاھىرىنىڭكى زاھىرىنىڭكىدىن، شاپىئىنىڭ شاپىئىنىڭ، ئىمام ئەھمەدنىڭ ئۆزىنىڭكىدىن ئالسا توغرا بولاتتى. ئاكادېمىك بەھس قىلىشتا شۇ شەرت. لېكىن مەلۇم ۋاقىتتا يازغان چاغدا، يا ئەمدى بەلكى جىق ماتېرىيال بولماسلىقى مۇمكىن. ئىبن ئابدۇلبەرنىڭ ئىستىزكار دېگەن كىتابى، مۇۋەتتانىڭ شەرھلىرىنىڭ بىرسى. الاستذكار في معرفة مذاهب علماء الأمصار دېگەندەك. شۇڭا تايانغان بولغاچقا، ئىمام ئىبن ئابدۇلبەر كۆپىنچە ئەھۋالدا ئىمام ئەھمەدنىڭ قارىشىغا ئەكەلمەيدۇ. يا ئىمام ئەھمەدنىڭ فۇقاھانىڭ دەپ قارىماسلىق جەھەتتىن، بۇ ئەھلى ھەدىستە دەپ. ياكى ئۆزى كىتاب يازغاندا قولدا ماتېرىيال بولمىغاچقا يازالماي قالغان بولىدۇ. لېكىن بەزى ئەكېلىدۇ. دېمەك، بەزى ئەكەپ قالسا بۇمۇ ئەكېلىدۇ. ئەكەلمىسە بۇمۇ ئەكەلمەيدۇ. بەزى فۇقاھالار ئىمام ئەھمەدنى ساپ فەقىھ مۇنداق نېمىسىدە كۆزگە كۆرۈنگەن ئالىم ئەمەس، بۇ ھەدىستە بەكرەك كۆزگە كۆرۈنگەن ئالىم، ئەمما فىقھىي قاراشلىرى بار دەپ مۇنداق قارايدىغان بولغاچقا، ئىبن جەرىر تابەرى بۇ ئىمام ئەھمەدنى ئۇنداق فەقىھ ئەمەس دېگەچكە، ھەنبەلىيلەر ئۆيىنى قورشاپ ھۇجۇم قىپتىكەن. ئىمامنى فەقىھ دېمىدى. ئانداق قاراشتىكى ئادەم بار ئەمدى. يا، ئۇسۇلى بار. ئۇسۇلى بار. لېكىن بۇ ئىمام ئەھمەد فىقھىدىمۇ كاتتا فەقىھ. لېكىن يەنە ھەدىستىمۇ ئەڭ چوڭ ھەدىس ئالىملىرىنىڭ بىرسى. شۇنداقكەن بۇ ھەدىسشۇناسلىققا بەكرەك ئېغىر بېسىپ كەتتى دەپ قارىغانلار بۇ پەقەت ئەمەس ھەدىسشۇناستا دەپ خاتاغا ئالمىغان بولۇشى مۇمكىن. لېكىن ئۇ خاتاغا ئالماسلىقى بۇ ھېچنېمە ئەمەس دېگەنلىك بولمايدۇ. ھەدىسشۇناس، ھەدىس ساھەسىدە سۆز ھېساب. ھازىر مەسىلەن، ئەلبانىينىڭ سۆزى ھېساب دەپ تۇرۇۋالىدىغان، ئىمام ئەھمەدنىڭ سۆزى ھېساب ھەدىستە. بۇخارىينىڭ، ئىمام ئەھمەدنىڭ، دارىقۇتنىينىڭ، ئەبۇ زۇرئەنىڭكى، ئىبن ئەبى ھاتەم، ھە؟ شۇنىڭ سۆزى ھېساب. بۇخارىي مۇسلىمدىن باشقا، ھە، سەھىھ بولسا، سەھىھ بۇخارىي مۇسلىمدىن مەھسۇر ئەمەس. بۇخارىي مۇسلىم. ياق، چۈنكى ئىمام بۇخارىي مۇسلىم ئۇلار سەھىھنى تۈزگەن چاغدا، مەن سەھىھنىڭ ھەممىنى توپلىدىم دېمىگەن. سەھىھنىڭ ئىچىدىن بەزىسىنى تاللاپ توپلىدىم دېگەن. ئاندىن كېيىن بۇ مېنىڭ كىتابىمنىڭ سىرتىدىمۇ يەنە سەھىھ ھەدىسلەردىن نۇرغۇن قېلىپ قالدى دېگەن گەپ. ئادەتتە سەھىھ ھەدىسنى مۇشۇ 10 مىڭ ئەتراپىدا دەپ ھېسابلىگەن ئالىم. بۇخارىي مۇسلىمدا مۇتتەپەقۇن ئەلەيھىدىن 2 مىڭ ئەتراپىدا، 2.5 مىڭ ئەتراپىدا ھەدىس بار. ئاندىن باشقىنى قارىساق، بۇخارىي مۇسلىمدىكى 3.5 مىڭ ئەتراپىدا بىر سەھىھ ھەدىس چىقىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە 5-6 مىڭ ھەدىسنىڭ سىرتىدا بار. ئىمام شافىئىي رەھىمەھۇللانىڭ مەن مۇۋەتتانى ئەسەھھۇل كىتاب بەئدەل قۇرئان دېگەن سۆزى بار. شۇ ئىمام شافىئىنىڭ دەۋرىدە. ئىمام شافىئىنىڭ دەۋرىدە بۇخارىي كىتابنى يازمىغان. يازمىغان. ئۇنداق بولغاندىكىن شۇ چاغدا يېزىلغان كىتابنىڭ ئىچىدە شۇ ئەڭ ئەسەھھى شۇ. لېكىن كېيىن بۇخارىي كېلىپ، ئەڭ ئەسەھنى يازدى. لېكىن بۇخارىينىڭ لېكىن مۇشۇ شاھادىتى بىلەن ئىمام شافىئى رەھىمەھۇللاھنىڭ ئاشۇ مۇۋەتتادىكى ھەدىسلەرنىڭ ھەممىسى سەھىھ دېيىش توغرىمۇ ياكى ئۇنىڭدىمۇ؟ ياق، ئەسەھ دېگەن بىلجۈملە، ئاممەتەن دېگەن گەپ. مەسىلەن، بۇخارىينىمۇ ئەسەھ كىتاب دەيمىز. لېكىن بۇخارىينىڭ بىر خىل بەزى مۇئەللەقات، بەزى سىيغەت تەمرىزلەر رىۋايەت قىلغان ئاجىزلىقى بار. بۇ بىرەر، شۇڭا دارىقۇتنى 150 نەچچە ھەدىسكە گەپ قىلىپ باققان بۇخارىينىڭ ئىچىدە. ئەمما ئادەتتە مۇشۇ سەھىھەين ئەڭ ئالدىدا تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىمام مالىكنىڭ، مەسىلەن، ئىبن خۇزەيمىنىڭ، مەسىلەن، يا سۈنەن كىتابلىرى ئاندىن كېيىن، مۇسنەد دېگەندەك. دېمەك، ئىمام شافىئى، ئىمام ئەھمەد بىلەن ئىككىسىنىڭ دېدى، تخير إذا لم يدخل بها. دېمەك، بۇ يەردە ھازىر مەسىلىنىڭ ھەرچىدە باشتىنلا ھېچقانداق مۇرەككەپلەشمەستىنلا بىر تەرەپ قىلىۋېتىدىغان ئىش بولغاندىكىن ئىختىيارلىق بېرىمىز دەپ. وبه قال مالك وأحمد واختلف أصحابه في قدر التلوم له. ئىمام مالىكنىڭ شاگىرتلىرى ئەمدى مۇشۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، بۇ ئەر ھازىر تويلۇقنى بېرەلمەي قالدى ياكى باقالماي قالدى. مۇشۇ ئەھۋالدا تەلەۋۋۇم دېگەن ئىنتىزار دېگەن بولىدۇ. بۇ ئايال قاچانغىچە ساقلاپ كۈتۈپ تۇرىدۇ ئەمدى، مۇشۇ ئەر كىشى پۇل تېپىپ قالا، پۇل تېپىپ ئەمدى تويلۇقنى بېرە دەپ بىر ساقلاپ تۇرىدىغان ۋاقىت. قانچىلىك ساقلاپ تۇرىدۇ دېگەندە ئىختىلاپلىشىپ قالدى. فقيل ليس له في ذلك حد. بەزىلەر بۇنىڭ مۇئەييەن بىر ۋاقتى يوق، قاچانغىچە دېسەك بولىدۇ دەپتۇ. بەزىلەر 1 يىل دەپتۇ، بەزى 2 يىل دەپ باقىپتۇ. ئەبۇ ھەنىفە رەھمەتۇللاھى ئەلەيھى، هي غريم من الغرماء لا يفرق بينهما ويؤخذ بالنفقة. ئەمدى تويلۇقنى بېرەلمەي قالسا، بۇ ئايال خۇددى ئۇ ئادەمنىڭ باشقا ئادەمنىڭ قەرزى بولسا، قەرزدارلىقتىن كۈتۈۋېتىپ بولىدىغۇ. مانىڭ 1000 كوي ئىكەن، مانىڭ 2000 كوي، مۇنداق قەرزى بار ئىكەن. بۇ ئايالمۇ شۇ قەرزدارنىڭ قاتارىدا، بۇ ئايالنىڭمۇ بۇ ئەردە مانا شۇ پۇل قەرزى بار، بېرىشى بار. مۇنداق بىر قەرزدار ھېسابىدا قاتارىدا تۇرىدۇ. لېكىن كۈندىلىك چىقىمىنى، ئەكىرىڭ چىقىمىنى دەپ، چىقىمىنى ئەپ تۇرىدۇ دەپ. لېكىن ئىككىسىنى ئايرىۋەتمەيمىز. قەرز ھېسابىدا. ئۆي تۇتىدۇ، بىللە نېمە قىلىدۇ. لېكىن قەرز ئەمدى. قاچان بۇنىڭ قولىغا پۇل كەلگەن چاغدا، ھە، مېنىڭ پۇلۇمنى بېرىڭ دەپ ئالىدۇ. ولها أن تمنع نفسها حتى يعطيها المال. ئەمدى بۇ ئادەمنىڭ ناچارلىق قىلىش، پۇلنى بەرمەي ئاۋارە قىلىشىنى ئەنسىرىسە، بۇ ئايال، ياق، مەن سىزنىڭ ئۆيىڭىزگە بارماي تۇراي، سىز بىلەن بىللە بولماي تۇرىمەن. قاچان شۇ تويلۇقۇمنى بەرسىڭىز، ئاندىن يۆتكەپ ئاپىرىسىز مېنى دەپ، كەلگىلى ئۇنىمىسا بولىدۇ دەپتۇ. وسبب اختلافهم تغليب شبه النكاح في ذلك بالبيع. يەنە بۇ يەردە تالاش-تارتىش، بۇ نىكاھ توي سېتىققا بەكرەك ئوخشامدۇ، ئوخشىمامدۇ؟ ياكى تغليب الضرر اللاحق للمرأة في ذلك من عدم الوطء تشبيها بالإيلاء والعنة. ياكى ئاشۇ تويلۇقنى بەرمىگەنلىك ئۈچۈن بۇ ئايالغا زىيان كېلىدۇ، ئەمما مۇشۇ زىيان ھازىر ئىلا قىلغان ئەھۋالدىكى زىيانغا بەكرەك ئوخشامدۇ؟ ئەر كىشى ئەندىن چىقىپ قالغان ئەھۋالدىكى زىيانغا بەكرەك ئوخشامدۇ؟ سودا سېتىققا بەكرەك ئوخشامدۇ؟ ياكى ئىلا ۋە ئەندىن ئەھۋالدا ئەر كىشى جىنسىي مۇناسىۋەت قىلمايدىغۇ؟ ئىلادا مەسىلەن 4 ئايغىچە يېقىن كەلمەيدىغان گەپ. لېكىن بۇ ئايال يېقىن كەلمەسلىكتىن زىيان تارتتى. ئەمدى بۇ يەردە تويلۇقنى بەرمىگەنلىكتىن زىيان تارتىش ئەھۋالى بار. بۇ بەك شۇنىڭغا ئوخشامدۇ دېمەكچى. قانۇن قىياس قىلىمىز دېمەكچى. وأما الإعسار بالنفقة فقال مالك. ئەمدى يۇقىرىقىسى ئىئسار بالساداقتى. ماۋۇ ئەمدى كۈندىلىك تۇرمۇش چىقىمىنى، كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەك، ئۆي خىراجىتىنى قىلىپ بېرىش. فقال مالك والشافعي وأحمد وأبو ثور وأبو عبيد وجماعة. ئەبۇ ئۇبەيدىمىز كىم دېگەنتۇق؟ ئەل-قاسىم ئىبن سەللام. بىر گۇرۇپ ئالىملار يفرق بينهما. دېمەك، باقالمىسا بۇ ئايالنى ئايرىۋېتىمىز دەپتۇ. ئايال تەلەپ قىلغان تەقدىردە بۇ، ھە؟ رازى بولۇپ ئولتۇرسا مەيلى. وهو مروي عن أبي هريرة وسعيد بن المسيب. وقال أبو حنيفة والثوري لا يفرق بينهما. ئەبۇ ھەنىفە ياق، ئىككىسىنى ئايرىۋەتمەيمىز. وبه قال أهل الرأي. ياكى بۇ ئەبۇ ھەنىفە بەلكى مۇنداق دېيىشى مۇمكىن. بۇ ئەر چىقىمنى قىلىپ بېرەلمىگەنكەن، ئايال ئەرنىڭ نامىدىن قەرز ئەپ تۇرىدۇ. مانا شۇ قەرزدارسىلەر، ئېرىمنىڭ نامىدىن يېزىپ قويسىلەر دەپ، قەرز بېرىپ، قەرز بېرىپ. دېگەندىن كېيىن ئەر پۇل تاپقان چاغدا قەرزنىڭ ئىگىسى ئېرىدىن تۆلىتىپ ئالىدۇ. لېكىن ئەمدى بۇ چىقىم قىلالمىدى دەپلا، ماددىي ئىمكانىيىتى بۇ دەپلا بۇ ئىككىسىنى ئۇنداق ئايرىۋەتسەك بولمايدۇ، ئۆينى چۈشۈرۈۋەتسەك بولمايدۇ دېمەكچى. چۈنكى پۇل دېگەن نېمە؟ پۇلنىڭ كىرى. بىرسى بۈگۈن نامراتكەن، ئەتىسى مىليونېر بولۇپ كېتىشى مۇمكىن. مىليونېركەن، ئەتىسى گادا بولۇپ قېلىشى مۇمكىن. يەنى پۇل دېگەن ئەمدى ئايلىنىپ تۇرىدىغان نەرسە. مەسىلەن، باقالمايدىغان بىر نېمە ھالغا چۈشۈپ قالساڭ، بۇ ئاياللار خېتىمنى بەرگىن دەپلا ئۇ قىسىم بولمامدۇ؟ ناھەقلىك. في السراء والضراء، شۇنداق نەپەس ئېلىپ، چىداپ، جاپا مۇشەققەتتە ۋە ئىقتىسادتا بىللە بولۇش كېرەك. ئەھلى زاھىرمۇ مۇشۇ ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ قارىشىغا. وسبب اختلافهم تشبيه الضرر الواقع من ذلك بالضرر الواقع من العنة. دېمەك، ئەر ئەندىن چىقىپ قالدى. مۇنداق ئەھۋالدا زىيان تارتتى ئايال كىشى. يەنى مۇشۇ باقالماي قالسىمۇ مۇشۇ ئوخشاش مۇشۇ ئەندىن ئەھۋالدىكى زىيانغا ئۇچرايدىغان ئەھۋال بولغاچقا، مۇشۇنىڭغا ئوخشىتامدۇ ئەمەسمۇ؟ لأن الجمهور على القول بالتطبيق على العنين حتى لقد قال ابن المنذر إنه إجماع. چۈنكى جۇمھۇر ئەندىن ئولاپ قالسا 1 يىل مۆھلەت تۇرىدۇ. مۆھلەت بەرگەندىن كېيىن 1 يىلگىچە يەنە ئەندىن ھازىر تۇرۇپ ساقايمىسا شۇ، تالاق قىلىنىپ كېتىدۇ دېدى. تالاق يا بەزى پەسىل بولۇشى مۇمكىن. ھەتتا ئىبن مۇنزىر بۇنى ئىجماغا كەلگەن مەسىلە دەپ بېقىپتۇ. وربما قالوا النفقة في مقابلة الاستمتاع. بەلكى بەزى ئالىملار مۇنداق دېيىشى مۇمكىن دەيدۇ. بۇ چىقىم دېگەن ئايالدىن ھۇزۇرلىنىپ بەھرە ئېلىشنىڭ قارشىلىقىدا بېرىدىغان نەرسە بۇ. ئايال مەسىلەن، غاچچىدا ئۆيىنى تاشلاپلا ئانىسىنىڭ قېشىغا يامانلاپ كەتسە، چىقىمنى قىلمايمىز، چۈنكى ناشىز بولدى دەيدۇ. ئىستىمتاع يوق بۇنىڭدا. ھە، ئىننىن بىر يىل ساقلاپ تۇردۇق، ئوڭشالمىدى. ئوڭشالمىغاندا قانداق قىلىدۇ؟ قازى ئىننىنىڭ نامىدا ئىننىن تالاق قىلغىلى ئۇنىمىزمۇ قازى تالاق قىلىدۇ. تاللىق ئالەل ئىننى دېگەن ئىننىنىڭ نامىدا ئاشۇ ۋاكالىتەنلا تالاق قىلىۋەتكەن گەپ. قازى بولمىسا، تەيىن مەھكىمە بولمىغان ئەھۋالدا شۇ ئەھلى جامائەت، مويسىپىت ئاشۇ مەھەللىدىكى ئالىملار شۇنى بىر تەرەپ قىلىپ قويىدىغان گەپ. ياكى ئەمدى ئۇنىڭغىمۇ ئۇنىمىسا قانداق قىلىدۇ؟ شۇ سوتنىڭ ئىشىكى ئوچۇق. بۇ مەسىلەن، ئۇ ئەر مەسىلەن، ئالىمنى يىغىپ، مۇنداق ئەھۋالدا مەسىلەن، تالاق قىلىۋەتسە، ھوجام، بۇ ئىش بولماپتۇ، ئۇنىمىسا، ئۆلىمانىڭ گېپىنى ئاڭلىمىدىم. شەرىئەتنىڭ ھۆكمىنى ئاڭلىماي تۇرۇۋالدى. قانداق قىلدى بۇ ئايال؟ بۇ ئۇنىمىدى دەپ ئولتۇراۋېرەمدۇ؟ شۇ سوتقا چىقىدىغان گەپ. بدليل أن الناشزة لا نفقة لها. النفقة مقابل الاستمتاع. بۇنىڭ دەلىلى نېمە دېسە، ناشىز نەپىقە ئالالمايتتى. ناشىز دېگەن ئاشۇنداق ئۆيدە ئولتۇرماي باشقا يەرگە كەتكەن ئايال، ئىتائەت قىلمىغان ئايال. ئەمدى ئۆيدە ئولتۇرسىمۇ يا بىللە بولۇشقا بولماپتۇ مەسىلەن. نۇشۇز. فإذا لم يجد النفقة سقط الاستمتاع فوجب الخيار. ئەمدى بۇ چىقىم قىلىدىغان نەپىقىنى تاپالمىغاندىكىن ئىستىمتامۇ چۈشۈپ كەتكەن بولىدۇ. ئىستىمتا چۈشۈپ كەتسە ئىختىيارلىق ھازىر. دېمەك، بۇ بىر خىل ئەقلىي دەلىل ئىكەن ھازىر. وأما من لا يرى القياس، من لا يرى القياس كىمدە؟ زاھىرىيلەر ۋە ئەھلى زاھىر دېدۇققۇ، قىياسنى ئېتىراپ قىلمايدىغانلار بولسا، فإنهم قالوا قد ثبتت العصمة بالإجماع. ئىسمە مۇشۇ يەردە نىكاھ ئەمدى. نىكاھ ئىجمائەن سابىت بولدى. نىكاھ ئوقۇغان چاغدا نىكاھ بولدىغۇ، ھەممەيلەن نىكاھ بولدى دېدۇق. فلا تنحل إلا بإجماع. ئەمدى ھەممەيلەن ئەمدى بىر يەرگە كېلىپ، ھە، مۇشۇ نىكاھ بۇزۇلدى دېگەندە ئاندىن بۇزۇلىدۇ. ئۇنداق ئىختىلاپلىشىپ قالساق، ئىختىلاپ بىلەن ئۇ بۇزۇلۇپ كېتىدىغان ئىش يوق. ئىجما بىلەن ھېساب بولغان نەرسە ئىجما بىلەن ئاندىن نىكاھ قىلىمىز. أو دليل من كتاب الله، ياكى ئىجما بولمىسىمۇ، ئاللانىڭ كىتابىدىن بىر ئېنىق دەلىل ياكى پەيغەمبەرنىڭ ئۆز ھەدىسى كەلسە بولىدىكەن، دەپتۇ. فسبب اختلافهم معارضة استصحاب الحال للقياس. دېمەك، بۇ يەردە ھازىر ئىختىلاپ نېمە بولدى؟ ئىستىسھاب ھال بىلەن قىياس كەپ قالدى. ئاۋۋال قىياسنى ئەكەتتى. ما زاھىرىدا ئىستىسھاب ھال. ئىستىسھاب دېگەن خۇددى اليقين لا يزول بالشك دېگەندەك. مەسىلەن، بۇ بىر نەرسىنىڭ مۇنداقلىقى ئېنىق بولغانتىغۇ. مەسىلەن، بىرسىنىڭكى تەھارىتى بار، تەھارەت ئالدى. تەھارەت ئالغاندىن كېيىن بۇ كەسكىن تەھارىتى بار دېدۇق. يەنى بۇ تەھارىتى بار ھالەت داۋاملىشىۋېرىدىغان گەپ. قاچانغىچە؟ كەسكىن تەھارەت سۇندى دېگەنگە قەدەر. مۇشۇ ئەھۋال داۋاملاشتى دەيدۇ. ئىستىسھاب ھال دېگەن شۇ. مەسىلەن، ما ئۆي پالانىنىڭ، پالان يىلى پۇل ئالغان دېگەن ھۆججەت بولۇپ قالسا، مۇشۇ ئادەمنىڭ ئۆيى ھېسابلىنىدىغان گەپ. قاچانكى شۇنداق ئۇ ئادەم باشقا بىرى ساتقانلىق ئىسپاتلانسا، ئاندىن بۇ ئۆي ئۇنىڭ ئەمەس چىقىدۇ. بولمىسا مۇنداق. شۇ ۋەتەلىيەت دېگەن گەپ مۇشۇ. ھۆججەت يوقكەن. لېكىن ئاتا-بوۋامدىن قالغاندا مۇشۇ ئۆيدە ئولتۇرۇپ كەلگەن بولسا، بۇ مۇشۇ ئۆينى ئادەتتە كىمنىڭ قولىدا بولسا، شۇنىڭ بولىدۇ ئەمدى. ۋەتەلىيەت دېگەن شۇ بۇرۇن تارتىپ مۇنداق داۋاملىشىپ كەلگەن دەيمىز. بۇ بىر خىل دەلىل ئەمدى. مۇشۇ ئىستىسھابمۇ ئاشۇ ئەل-كىتاب ۋە سۈننە ۋەل ئىجما ۋەل قىياس، ئاندىن ماسالىھ، ئىستىھسان، قەۋلى ساھابى، ئۆرپ مەسىلەن. ئاشۇ قاتاردىكى دەلىللەرنىڭ بىرسى. ئەل-ئىستىسھاب. ئىستىسھاب دېگەن شۇ بىر ئەھۋالنىڭ ئاينىدا داۋاملىشىپ ماڭغانلىقى. بۇ ئىككى خىل بولدى. بۇرۇندا مۇنداق داۋاملىشىش ياكى كېيىنگە ھۆكۈم قىلىمىز ياكى كېيىنكى ئەھۋالغا قاراپ بۇرۇنغا ھۆكۈم قىلىمىز. مەسىلەن، مۇشۇ ئۆيدە بىر ئادەم ئولتۇرۇپ كېلىۋاتقان بولسا، بۇ مۇشۇ ئادەم، ھە، بۇرۇن تارتىپ مۇشۇ ئۆيدە ئولتۇرۇپتىكەن دەيمىز. لېكىن 25 يىل ئىلگىرى بىر سودا قىلىپ ئالماشقان بىر ئەھۋال بولسا، ئاندىن شۇ ئىسپاتلانسا، ئاندىن، ھە، شۇ چاغدا قولغا چۈشۈپتىكەن دەيمىز. بولمىسا، مۇشۇ ئادەم ئەزەلدىن ئولتۇرۇپ كەپتىكەن دەپ ھۆكۈم. بۇ تەرتىپ. بۇنىڭ مەبھەسى ئۇسۇل فىقھ. ھازىر ئىستىسھاب دېگىنىمىز ئەمدى ھازىر بۇ نىكاھ بولغانتى. بىلەن بىلەن سورۇندا ئولتۇرۇپ، ئىمام نىكاھ ئوقۇدى، بىز گۇۋاھچى بولدۇق، شۇ چىسلادا شۇ توي بولغان. مۇشۇ ئەھۋال ئەمدى مۇنداق داۋاملىشىپ ماڭىدىغان گەپ. قاچانكى ھازىر ما چۇۋۇلدى دەپ ئىسپات كەلسە، شۇ چاغدا چۇۋۇلدى دېدى. چۇۋۇلمىغاندىكىن مۇشۇ ھالەت مېڭىۋېرىدۇ دەپ تۇرۇپتۇ زاھىرى. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.